أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. وعن قتادة عن أنس رضي الله تعالى عنهما أن النبي صلى الله عليه وسلم وزيد بن ثابت تسحرا، فلما فرغا من سحورهما قام نبي الله صلى الله عليه وسلم إلى الصلاة فصلى. قلنا لأنس: كم كان بين فراغهما من سحورهما ودخولهما في الصلاة؟ فقال: قدر ما يقرأ الرجل 50 آية. رواه البخاري. قاتادىدىن رىۋايەت قىلىنىدۇ، بۇ ئادەم ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىنىدۇ. بىز ئەمدى كىتابى سالاتنىڭكى بابۇ تەئجىلى سالات، يەنى نامازنى ئۆزىنىڭكى ئەۋۋالقى ۋاقىتتا ئالدىراپ، مانا ئەۋۋالقى ۋاقىتتا ئوقۇشنىڭكى نەقەدەر ئەۋزەل ئىكەنلىكىنىڭكى بابى دېگەن، مانا مۇشۇ بابقا كەلگەنتۇق. ئەمدى ئۇ بابنىڭكى بىرىنچى پەسىلنىڭكى مەلۇم دەرىجىدىكى ھەدىسلەر مانا تۈنۈگۈنكى دەرستە ئوقۇلدى. ئەمدى ھازىر شۇ بىرىنچى پەسىلنىڭكى ھەدىسىنىڭكى مانا داۋامىنى ئوقۇيمىز. قاتادىدىن رىۋايەت قىلىنىدۇ، بۇ ئادەم ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، زەيد ئىبنى سابىت، بۇ ئىككىيلەن سوھۇرلۇق يېدى، بۇ ئىككىيلەن. بەلكىم رامىزان ئوخشايدۇ ياكى رامىزاندىن باشقا ۋاقىتتا ئوخشايدۇ. بۇ ئىككىيلەن مانا ئۆزىنىڭكى سوھۇرلۇقىدىن تۈگىتىۋىدى. يەنى سوھۇرلۇق يېيىشنىڭكى ئۆزىنى بۇ ئىككىيلەن مانا تۈگىتىپ، پارىغ بولۇپ، مۇشۇنداق بولۇۋىدى. تۇردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نامازغا نېمە قىلدى؟ تۇردى دەيدۇ ئەمدى. بامدات نامىزى ئوقۇيدىغانغا مانا نامازغىچۇ تۇردى. تۇرغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام تۇرۇپ نامازچۇ ئوقۇدى. مۇشۇنداق دېدى، دېدى. دېگەندىن كېيىن بىز ئەنەسكە دېدۇق دەيدۇ قاتادە. ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدۇقكى، قانچىلىك بولغان شۇ ئىككىيلەننىڭكى ئىككىسىنىڭكى سوھۇرلۇقىنى يېيىش بىلەن، سوھۇرلۇقىنى يېيىشتىن تۈگەش بىلەن شۇ ئىككىيلەننىڭكى نامازغا كىرىشىنىڭكى ئارىلىقى. بۇ قانچىلىك بولغان؟ يەنى سوھۇرلۇقنى يەپ تۈگىتىپتۇ. تۈگەتكەندىن كېيىن شۇ تۈگىتىش بىلەن نامازدىكى كىرىش، يەنى بامدات نامىزى ئوقۇشنىڭكى ئارىلىقى، يەنى قانچىلىك ۋاقىت، يەنى قانچىلىك بىر مىقدار، مانا ئۆتكەن، قانچىلىك زامان ئۆتكەن دەپچۇ نېمە قىلدۇق؟ سورىدۇق. سورىساق، مانا دېدى، بۇ نېمە، زەيد ئىبن سابىتنىڭكى ئىككىسىنىڭكى دەيدۇ ئەمدى. ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن مۇشۇنداق ئەنەسكە دېدۇق. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن زەيد ئىبن سابىتنىڭكى ئىككىسىنىڭكى شۇ سوھۇرلۇقنى يەپ، مانا بامدات نامىزىغا كىرىشنىڭكى ئارىلىقى ۋاقتى مانا قانچىلىكتى؟ دەپ نېمە قىلدۇق؟ سورىدۇق. سورىساق، ئۇلار دېدىكى، بۇ ئىككىسىنىڭكى ئارىلىقىدىكى سوھۇرلۇقنى يەپ، بامدات نامىزىنىڭكى ئارىلىقى، يەنى بامدات ئوقۇشنىڭكى ئارىلىقىدا ۋاقىت، بىر نەرسىنىڭكى ۋاقتى، يەنى قەدرىدۇركى، ئوقۇيدۇ بىر ئادەم 50 ئايەتنى ئوقۇيدۇ. مانا 50 ئايەت ئوقۇغان شۇ ئارىلىقتا ئاندىن كېيىن بامداتنىچۇ ئوقۇغان. يەنى سوھۇرلۇق يېيىش بىلەن ماۋۇ ھېلىقى نېمىنىڭكى ئارىلىقى، بامدات نامىزىنىڭ كىرىشىنىڭكى ئارىلىقى، بىر ئادەم 50 ئايەت ئوقۇسا، شۇنىڭكى ئارىلىقىچۇ ئۆتكەن دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ھەدىستە مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن زەيد ئىبن سابىت رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مانا ئىككىسىنىڭكى زورلۇق يەپ، ئۇنىڭدىن كېيىن بامدات نامىزى ئوقۇغانلىق. بۇ يەردە ئەمدى يۇقىرىقى ھەدىستە زورلۇق يەپ بولغاندىن كېيىن نامازغا تۇردى دەيدۇ ئەمدى. يەنى تاڭ ئېتىپ قالدى، نامازغا تۇردى. ئەمدى بۇ يەردە سوراپتۇ، ئىككىسىنىڭ ئارىلىقى قانچىلىك بولغان دېسە، 50 ئايەت ئوقۇپ بولغاندىن كېيىن، يەنى زورلۇق يەپ، ئەندى كېيىنزە شۇ 50 ئايەت ئوقۇپ، شۇ ۋاقىتتىن كېيىن ئاندىن كېيىنزە بىر ئادەم ئاشۇنداق ئوقۇسا، ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن بامداتقا كىرگەن دەيدۇ. يەنى دېمەك، زورلۇق يېيىش بىلەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى بامدات نامىزى ئوقۇشنىڭكى ئارىلىقى، بىر ئادەم 50 ئايەت ئوقۇسا، مانا قانچىلىك ۋاقىت كېتىدۇ؟ بۇ بىر قانچە، يەنى 5-10 مىنۇت ياكى ئۇنىڭدىن جىق، مۇشۇنداق ۋاقىت شۇ كېتىدۇ. ئەمدى 50 ئايەت ئوقۇدى دېگەن گەپنىڭكى ئۆزى، مەسىلەن، 50 ئايەت ئوقۇسا، مەسىلەن، شۇ ئىككى-ئۈچ ۋاراق دەيلى، يا تۆت-بەش ۋاراق، جىققا ئۇزۇن ئايەت بولسا، مۇشۇنداق ئوقۇپ، مۇشۇنداق نېمە قىلغان بىر ۋاقىتتا شۇ ئاندىن كېيىن ئوقۇغانتى دەيدۇ. ئەمدى بۇنداق بولغاندىن كېيىن، بۇ يەردە زورلۇقنىڭكى يېيىشنىڭكى سەل ئىلگىرى توختاتقان يېيىشتىن، بامداتقا سەل بىر ئارا ئازراق ۋاقىت ئۆتۈپ، ئۇنىڭدىن كېيىن بامدات ئوقۇغان دەيدۇ. يەنى بۇنىڭدا تەجىل چىقمايدۇ. شۇڭا بۇ مەسىلىنىڭكى ئۆزىدە ئۆلىمالىرىمىز بۇ ئىشنىڭكى ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئۆزىگە خاس بولغان بىر ئىش بۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ مىقدار، شۇ ئىككىسىنىڭكى ئارىلىقىدىكى مىقدار 50 ئايەت ئوقۇلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قىسقا ئايەت بولغان بولسىغۇ بىردەمدە ئوقۇپ نېمە قىلىدۇ. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا بۇ ئاللا تائالا بەلكىم مۇشۇنداق بىر پەيغەمبەر بولغاندىكىن، بۇنىڭغا ۋاقىتنىڭكى ئاشۇنداق كېڭەيتىپ، شۇ ۋاقىتقىچىلىك ئاشۇنداق بىر ئۆتكەن نەرسىچۇ بولۇشى مۇمكىن. ئانداق بولغاندىكىن بىزمۇ مانا بۇ ھېلىقى زورلۇقنى توختاتتى دېگەن گەپ، تاڭ ئاتتى دېگەن گەپ. شۇ چاغنىڭ ئۆزىدە تاڭ ئاتقان ۋاقىتنىڭكى ئۆزىدە، يەنى ھېچ بولمىدى دېگەندە بىر ئىككى مىنۇت ئۆتۈپ، ئاندىن كېيىن بامدات ئوقۇسىچۇ بولىدۇ ئەمدى. يەنى زورلۇقنى تۈگەتكەن ھامان ھېچكى بولمايدۇ دېگەندىكى تاڭ ئېتىپ كەتتى دېگەن گەپ. شۇ چاغنىڭ ئۆزىدە دەرھال بامدات نامىزى كىرىدۇ. ئەمدى بۇ يەردە 50 ئايەت ئوقۇدى، ئاندىن كېيىن بامدات ئوقۇدى، شۇنىڭ مىقدارى ئۆتتى دېگەن گەپنىڭكى ئۆزى، يەنى بىر قەدەر، يەنى بامداتنى كېيىن ئوقۇدى دېگەن گەپچۇ بۇ يەردىچۇ چىقىدۇ ئەمدى. وعن أبي ذر رضي الله تعالى عنه قال: قال لي رسول الله صلى الله عليه وسلم: كيف أنت إذا كانت عليك أمراء يميتون الصلاة؟ أو قال: يؤخرون الصلاة عن وقتها. قال: قلت: فما تأمرني؟ فما تأمرني؟ قال: صل الصلاة لوقتها، فإن أدركتها معهم فصل، فإنها لك نافلة. رواه مسلم. ئەبى زەر رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئۇ ئەبى زەر. دېدى، مەن ئۈچۈن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قانداق سەن بولارسەن؟ ۋاقتىكى بولسا سېنىڭكى ئۈستۈڭگە، يەنى ساڭا بىر مۇنچە ئەمىرلەر بولسىكى، يەنى باشلىقلار بولسىكى، مېنى ئۆلتۈرىدۇ ئۇ باشلىقلار نامازنى. ياكى دېدى، بۇ راۋىينىڭكى گېپى يا ئۇنتۇلۇپ قېلىپ شەك قىلىۋاتىدۇ. ياكى كېچىكتۈرىدۇ ئۇ ئەمىرلەر نامازنى ئۆزىنىڭكى ئەۋۋەلقى ياخشى ۋاقىتتىن مانا كېچىكتۈرىدۇ. شۇ چاغنىڭ ئۆزىدە ساڭا شۇ ئەمىرلەر ئەمىر بولۇپ قالسا، يەنى باشلىق بولۇپ قالسا، سەن قانداق بولارسەن يا ئەبۇ زەر؟ دېدى، دەيدۇ ئەمدى. ما يەردە ئەمدى ئۇمەرا دېگەن ئەمىرۇننىڭكى نېمىسى؟ جەمئىسى. ئەمىر دېگەن نېمە؟ ئەمىر دېگەن، يەنى ئەمەرە يەئمۇرۇ، ئەمىر، يەنى ئەمىر، يەنى بۇيرۇيدىغان ئادەم. بۇيرۇيدىغان ئادەم كىم بولىدۇ؟ پادىشاھ بولىدۇ، خەلىپە بولىدۇ، سۇلتان بولىدۇ. مانا، ئالىم، مەسىلەن، ئالىم ئۆلىما دەيلى ياكى بىر ئىدارىنىڭكى ياكى بىر جەمئىيەتنىڭكى بىر نېمىلىرى بولىدۇ، باشلىقلىرى بولىدۇ. يەنى ئۇ ئادەم، ئۇ ئادەمنىڭ گېپىگە ئۇنايدىغان بىر ئادەملەر بولىدۇ. نېمە دېسە ماقۇل دەيدىغان. بۇ پەقەت ئىسلامىي دۆلەتتىكى ئاشۇ ئەمىرلەرنىڭكى، يەنى رەئىسلەرنىڭكى، شۇ دۆلەتنىڭكى باشلىقلىرىنىڭكى گېپىنى دەۋاتىدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. مانا شۇ ئادەم ساڭا بىر ئەمىر بولۇپ قالىدۇ. ئۇ ئادەم قانداق خۇسۇسىيەتكە ئىگە دېسە، ئۇ ئادەم نامازنى ئۆز، نامازنىڭكى بىرىنچى ئەۋزەل ۋاقىتتا ئوقۇمايدۇ. نامازنى ئوقۇمايدىغانغۇ ھەرگىز ئۇ زادى ئۇ بىر نەرسە دېگىلى بولمايدۇ. نامازنىڭكى ئەڭ ئەۋزەل. بىز ئەمدى ئالدىراپ دەيمىز يا، ئالدىراپ ئوقۇغاندىكى بىرىنچى ۋاقىتتا ئوقۇش ئۇ ئەۋزەل. ئەمما ئىككىنچى، ئۈچىنچى، ئاخىرقى ۋاقتى ئۇمۇ دۇرۇس. بىز مۇشۇ پەسىل شۇنىڭغا كېتىپ بارىدۇ ئەمدى، تەجىل. ئاندىن بولغاندىن كېيىن ئۇ ئادەملەر شۇ نامازنىڭكى ئۆزىنى، ئۆزىنىڭكى ئەڭ ياخشى ئوبدان بولغان بىرىنچى ۋاقىتنىڭكى ئۆزىدە ئوقۇماي، ئۇ نامازنى يا ئۆلتۈرۈۋاتىدۇ. يەنى ئۆلتۈرۈپ دېگەن نېمە؟ ئەماتە يۇمىتۇ ئۆلتۈردى دېگەن گەپ. يەنى ئاشۇ گويا، ئاشۇ نامازنىڭكى بىرىنچى ۋاقىتنىڭكى ئۆزىدە ئوقۇمىغانلىقنىڭكى ئۆزىنى گويا نامازنى ئاشۇ ئۆلتۈرگەندەك بولدى ئەمدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە تەشبىھ قىلدى. ئۆلتۈرگەندەك بولۇپ، يەنى ئۇ نامازنىڭكى ئۆزى مېنى ئۆلتۈرۈۋاتسا، بىر نەرسىنىڭ ھېچقانداق پايدىسى يوق. ھېچقانداق ئۇ سېسىق مۇشتاق، نېمە قىلىدۇ ئەمدى. يەنى دېمەك، نامازنىڭ ئۆزى ئۇنداق بولمىسىمۇ، لېكىن ئۇ ئەۋزەللىك ساۋابىدا قالغاندىن كېيىن ئۇ نېمە يوق، ساۋاب يوق دېمەكچى. ئەمدى ياكى كېچىكتۈرىدۇ نامازنىڭ ئۆزىنىڭكى ئەۋۋەلقى ۋاقتىنى، يەنى ئەۋزەل ۋاقتىدىن. ئەۋزەل ۋاقتى نېمە ئىدى؟ بىرىنچى ۋاقىتتا ئوقۇشتى. بىرىنچى ۋاقىتتا ئوقۇشتىن كېچىكتۈرىدىغان، ئۇنى سەل ئوتتۇرا ۋاقىتتا يا ئاخىرقى ۋاقىتتا ئوقۇيدىغان بىر مۇنچە ئەمىرلەر ساڭا ئەمىر بولۇپ قالىدۇ. شۇ چاغنىڭ ئۆزىدە سەن ياشايسەن. سېنىچۇ باشقۇرىمەن دەپ، ۋاي ئايزىگە ماڭ، مايزا ماڭ دەپ، قوماندان بولۇپ، ئەمىر بولۇپ، پادىشاھ بولۇپ، سېنىڭ ئۇ ئىشلىرىڭنى، مۇشۇ سىياسىي ئىشلىرىڭنى ھەممىنى مېنى باشقۇرىدىغان مۇشۇ ئەمىر بولىدۇ. شۇ چاغدا سەن قانداق قىلارسەن؟ دەيدۇ. دېگەندىكى دېدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە، فەما تەئمۇرىنى؟ شۇ چاغدا ماقۇل ئاشتاق بولۇپ قالغان ۋاقىتتا ماڭا نېمىنى بۇيرۇيلا؟ دېدىم. دېسەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدىكى، سەللى سالاتە ۋەقتىھا. شۇ چاغنىڭ ئۆزىدە نامازنى سەن ئوقۇغىن، شۇ ئۆزىنىڭكى ئەڭ ئەۋزەل ۋاقىتتا ئوقۇ. ئەۋزەل ۋاقىتتا ئوقۇ. يەنى ئەۋزەل ۋاقىت قاتى، ئاي، بىرىنچى ۋاقىت شۇتى. مانا شۇ بىرىنچى ئالدىراپ، بىرىنچى ۋاقىتتا ئوقۇش شۇتى. شۇ چاغدا سەن ئۇنى ساقلىماي، دەرھاللىققا نېمە قىلغىن؟ ئوقۇغىن. ئەگەر تاپساڭ سەن شۇ نامازنى ئۇلار بىلەن بىللە تاپساڭ، يەنى ئۇلىمۇ، يەنى سەن ئوقۇپ بولغاندىن كېيىن، ئۇلار شۇ ۋاقىتنى قازا قىلماي، شۇ ھېلىقى ئەۋزەل ئەمەس، يا ئىككىنچى، ئۈچىنچى، يا ئاخىرقى ۋاقىتتا مېنى ئاشۇنداق ئوقۇيدىغان بىر ئىشنى سەن ئۇلار بىلەن تېپىسەن. تېخى نامازنىڭ ۋاقتى چىقىپ كەتمەپتۇ. چىقىپ كەتمىسە سەن شۇنىڭ بىلەن بىللە ئۇلار بىلەن نامازنى شۇ ئوقۇ. ئىككىنچى قېتىمچە نېمە قىلغىن؟ ئۇلار بىلەن شۇ ئوقۇغىن. چۈنكى ئىككىنچى قاتار ئوقۇغان نامازنىڭكى ئۆزى سەن ئۈچۈن نېمە بولىدۇ؟ نەپلى بولىدۇ. بىرىنچىسى ساڭا، سېنىڭكى نېمەڭ بولىدۇ؟ ئۇ سېنىڭ گەدىنىڭدىكى قەرز رەسمىي ئادا بولىدۇ، پەرز. ما ئىككىنچىسى ئاندىن كېيىن ساڭا نىسبەتەن ئۇ نەپلى بولىدۇ، دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمچۇ مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ئەمىر بولغان ئادەملەرنىڭكى ئۆزى، مانا بۇ ئەمىر، يەنى بۇيرۇيدىغان ئادەم، يەنى ئۇ ئادەمگە رەھبەرلىك قىلىدىغان، باشقۇرىدىغان، ئۇ ئىشلارنى قىلىپ بېرىدىغان ئەڭ چوڭى نېمە؟ پادىشاھ. يەنى پادىشاھ دەيمىز، يەنى خەلىپە، قوماندان ۋە چوڭ-چوڭ ئىشلارنى، ھەر ئىشلارنى، مەسىلەن، مىنىستىر، دېگەنلىدەك، مۇشۇ ئىدارىنىڭكى مەسئۇللىرى يا جەمئىيەتنىڭ مەسئۇللىرى دېگەن گەپ. مانا بىز شۇ ئادەمنىڭ گېپىگە بىز ماقۇل دەيمىز. ئەمدى بۇ بىر مۇسۇلمان. مۇسۇلمانكى ئادەمكەنكى، بۇ ئادەم تېخى نامازنى ئوقۇيدۇ. ئەمما بىرىنچى ۋاقىتنىڭ ئۆزىدە ئوقۇماي، سەل ئوتتۇرىدا ياكى بولمايدۇ، كېيىن كېچىكتۈرۈۋاتىدۇ. مانا مۇشۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇلارنىڭكى ئىشىنىڭكى ئوبدان قىلمىغانلىقىنى، شۇنداق بىر ئىش بولۇپ قالسا ئەگەر، سەن ئۇلار بىلەن شۇ قارشىلاشماي، سەن نېمە قىلىمەن دېسە ماقۇل دەپ ئۇلارغا نېمە قىلماي، نامازنىڭكى ئەۋزەل ۋاقتى بولغان، سەن بىرىنچى ۋاقىت دەرھال شۇ ئوقۇ. سەن ساقلاپ تۇرما. دەيدۇ. ئەمما ئۇلار بىلەن شۇ نامازنىڭكى ئۆزىنىڭ ۋاقتىنىڭكى ئۆزىنى تاپساڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇلار بىلەن بىللە ئوقۇساڭ، ئىككىنچى ئوقۇغان نامىزىڭ سەن ئۈچۈن نەپلى بولىدۇ. يەنى دېمەك، ناماز ئوقۇيدىغان ئەمىرلەرنى ئەمىر دەپ يۈرۈپ، مۇشۇنداق بولسا مۇشۇنداق قىلىمىز. ئەمما ناماز ئوقۇمايدىغانلارچۇ؟ ناماز ئوقۇمايدىغانلارنىڭكى ئۆزى، مانا ھازىرغۇ ئەمدى بىزنىڭ دۆلىتىمىز يوق، ئىسلامىي دۆلەت يوق، ھەم ئەمىرمۇ يوق. بۇ يەر شارىنىڭكى ئۈستىدە بىر ئىسلامىي دۆلەت دەپ نېمە قىلىدىغان بىر نېمە يوق. ئەمما شەخسىي ئادەمنىڭ ئۆزى مۇسۇلمان بولسىمۇ، لېكىن دۆلەت ھاكىمىيەت جەھەتتە بىر ئىسلامىي ھاكىمىيەت يوق. ئەمدى بىزنىڭ ئۇيغۇر جەمئىيىتىمىز شۇنداق. ئۇيغۇر جەمئىيىتىدە ھازىر بولۇۋاتقان ئىشلارنىڭكى نېمىسى؟ بۇ نېمە؟ ھازىر بىزگە مەسئۇل بولدى، ئۇ بولدى، بۇ بولدى دېگەن ئادەمگە قاراپ باقىلى. بۇ ئادەملەر قانداق ئادەملەر؟ بۇ ئادەمنىڭكى ئۆزى نامازنىغۇ بىرىنچى ۋاقىت ئوقۇش يوق. ئەمدى ئىككىنچى ۋاقىتچۇ، ئۈچىنچى ۋاقىتتا ئوقۇشى ناھايىتى ئاز. ھەتتاكى ئوقۇمايدۇ. ھەتتاكى پاسىق، ھەتتاكى ھاراق ئىچىپ، دىنىمىزنى مەسخىرە قىلىدىغان، ئالدايدىغان، كاززاپ، ئاشۇنداق بۆلگۈنچىلىك قىلىدىغان، دىنغا قارشى، ئۆلىمالارغا قارشى، ئىسلام دىنىمىزنىڭ شوئارىغا قارشى، تېگى-تېگىدىن ئۆچ كۆرىدىغان ئاشۇنداق ئادەملەر بار. ۋاي، ئۇ بىزنىڭكى نېمىمىز، ۋاي، پالانىمىز دەپ دىكى-دىكىدە كەينىدىن ماڭىدۇ. بۇ ئادەملەر قانداق بولۇپ كېتەمدى؟ يەنە شۇ ئادەمنى بىزنىڭكى، ۋاي، ئەمىرىمىز دەپ ماڭىدۇ يا بىر نەچچە ئادەملەر. ھەتتاكى ئۇنىڭ داۋاسى چوڭ. مەن مۇھاجىر، مەن مۇجاھىد دەپ تۇرغان ئادەمنىمۇ، ھەتتاكى ئەھلى ئىلمى دەۋاتقان ئادەملەرنىڭ ئۆزىمۇ، ئۆزىنىڭكى ئەھلى ئىلمى دائىرىسى تۇرماي، شۇ تەرەپتە مەيداننى ئېنىق قىلماي، قانداق قىلىدۇ؟ شۇنداق ئادەملەرنىڭ كەينىگە كېتىپ قالغانلىقىنى كۆرۈۋاتىمىز. بۇ قانداق بىر ئېچىنىشلىق ئەھۋال ئەمدى. وعن أبي هريرة رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: من أدرك ركعة من الصبح قبل أن تطلع الشمس فقد أدرك الصبح. ومن أدرك ركعة من العصر قبل أن تغرب الشمس فقد أدرك العصر. متفق عليه. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئەبى ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى تاپسا ئۇ ئادەم بىر رەكەتنى تاڭ ئېتىشتىن، كىم بىر ئادەمكى تاپسا ئۇ ئادەم بىر رەكەت نامازنى، يەنى بامدات نامىزىدىن بولغان بىر رەكەتنى شۇنىڭ ئالدىدىكى چىققاي كۈن. كۈن چىقىشنىكى ئالدىدا ئۇ ئادەم بىر رەكەت نامازنى مانا ئوقۇپتۇ. كۈن چىقىشتىن بۇرۇن. ئۇ ئادەم نامازنىڭ ۋاقتى، ئەنە، بامدات نامىزى نېمە دېدۇق؟ شۇڭا ئاۋۋالقى باشقا ھەدىسلەردىن بار، ئەنە. مانا نامازنىڭ ۋاقتى تاڭ يورۇغاندىن تارتىپ كۈن چىقىشقا ئارىلىق. مانا مۇشۇ ھەدىس شۇنى ئىسپاتلايدۇ. ئاندىن بولغاندىن كېيىن كۈن چىقىپ كەتكەندىن كېيىنلا بامدات نامىزىغا ۋاقتى تۈگەيدۇ. بۇ ئادەم ناماز ئوقۇپتۇ، بامدات نامىزىنى. شۇ كۈن چىقىپ كېتەي دەپتۇ، بىر سەۋەب بىلەن يا ئۇخلاپ قاپتۇ، يا نېمە بوپتۇ. شۇنىڭ بىلەن تەرەت ئېلىپ دەرھال ئوقۇپتۇ. بۇ ئادەم بىر رەكەتنى ئوقۇپ، ئىككىنچى رەكەت ئوقۇيدىغان ۋاقىتتا كۈن چىقىپ كېتىپ قاپتۇ. كۈن چىقىپ كېتىپ قالغان بولسا، بۇ ئادەم قانداق بولغان بولىدۇ؟ بۇ ئادەمنىڭكى نامىزى مانا ناماز بولۇپ، بامدات نامىزىنى مانا ئوقۇغان بولدى دەيدۇ. چۈنكى نامازدىكى ئەسلى بىرىنچى رەكەت، مانا تەكبىرى تەھرىمە ھەم بىرىنچى رەكەتتىكى ئۆزى، نېمە بولىدۇ؟ سەجدە، رۇكۇ، مانا مۇشۇنىڭ ھەممىسى بىرىنچى رەكەتتە بولىدۇ. شۇ ئىشنى قىلىپ بولغاندىن كېيىن ئۇنى ئاشۇ توغرا بىر ۋاقىتنىڭ ئۆزىدە، ۋاقىتنىڭ ئىچىدە نېمە قىلدى؟ ئۇ ئادەم ئوقۇغان بولدى. ئاندىن ئىككىنچىسى ئانىڭغا تابىئ بولغاندىن كېيىن، بىرىنچىسى ئەسلىگە تۇتاشقاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئامۇ نېمە بولىدۇ؟ نامازنى ئوقۇغان بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ھەدىستە مۇشۇنداق دەيدۇ. يەنە ئەسىر نامىزىغا قاراپ، بىر ئادەمكى ئوقۇسا، تاپسا ئۇ ئادەم بىر رەكەتنى ئەسىر نامىزىدىن، شۇنىڭ ئالدىدىكى ئولتۇرغاي كۈن. كۈن ئولتۇرۇشنىڭكى ئالدىدا ئەسىر نامازىنى بىر رەكەت ئۇ تاپقان بولسا، پەس جەزمەن تاپتى ئۇ ئادەم ئەسىر نامىزىنى نېمە قىلدى؟ تاپتى دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ بامدات نامىزى كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، بۇنىڭدا ئۆلىمالىرىمىز ناھايىتى جىق، نېمە، چۈشەنچە قىلىدۇ. بۇ ھەدىسنىڭ زاھىرى بۇ. ھەدىسنىڭ زاھىرى بۇ. ئەسلى بامدات نامىزىنىڭكى ۋاقتى تاڭ يورۇغاندىن كۈن چىقىشلىق بولغاندىن كېيىن بۇ ئادەم كۈن چىقىشتىن بۇرۇن بىر رەكەتنى ئوقۇغان بولسا، مانا ئۇنىڭدىن كېيىن ئىككىنچى رەكەتنى كۈن چىقىپ بولغاندىن كېيىن ئوقۇپ، شۇ چاغدا قاراپ لەپپىدە كۈن چىقىپ كەتتى-دە ئەمدى. ئۇنداق بولغاندىن كېيىن شۇ چاغنىڭ ئۆزىدە ئىككىنچى رەكەت نامازنىڭكى بامدات ۋاقتىدا بولمايدۇ. يەنە بىرسىگە، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا كۈن چىقىپ تۇرغان ۋاقىتنىڭكى ئۆزىدە ناماز ئوقۇشقا بولمايدۇ دېگەن نېمىلىرى بار، ھەدىسلىرىچۇ بار شۇ مەزمۇندا. بۇ ھەدىسكە نېمە دەيمىز ئەمدى؟ بۇ يەردە نەھىي بار، پەيغەمبەر ئەلەيھىسسالام مانى تاپىدۇ دېدى. دېگەنىدەك ئاشۇنداق ھەدىسلەر بولغان بولسا، بۇنىڭدا ئاندىن كېيىن ئۆلىمالىرىمىز، بۇ يەنە تاپقاندەك بولىدۇ. يەنى بۇ نامازنىڭكى ئۆزى بامدات نامىزىنىڭكى ۋاقتى بولۇپ قالغان بولسا، ئۇ بامدات نامىزىدىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر ۋاقىت يوق، نامازنىڭ بىر ۋاقتى يوق. بۇ قانداق بولغىنى دېسە، يەنى ئۆلىمالىرىمىز بۇ يەردە ئەسلى، بىرىنچى ناماز، بىرىنچى رەكەتنى، تاڭ ئېتىشتىن بۇرۇن تاپقاندىن كېيىن، ئىككىنچىسىنىمۇ، ئۇ يەردە ۋاقىت بولمىسىمۇ ھەم مەكرۇھ بولسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىرىنچى نېمىسى، ھول ئاداغ بېسىلغاندىن كېيىن بۇ شۇ ھېسابلىنىدۇ دېگەن گەپ. دەپ مۇنداق چۈشىنىدۇ. ئەمما ئەسىر نامىزى كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ئەسىر نامىزىنىڭ ئۆزىدە كۈن ئولتۇرۇپ تۇرغان ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ناماز ئوقۇشقا بولمايدۇ. ھەم شۇنىڭدەك ئەسىر نامىزى ئوقۇپ بولغاندىن كېيىن نەپلى ناماز ئوقۇشقا ھەم بولمايدۇ، مەكرۇھ ۋاقىت. ئەمدى ئەسىر نامىزىنىڭكى ۋاقتى مانا شۇ كىرگەندىن تارتىپ كۈن ئولتۇرغۇچىلىك دېگىنىمىزچۇ شۇ مانا. كۈن ئولتۇردىما، ئۇ ئەسىر نامىزى ۋاقتى چىقىپ كەتتى. ئەمما ئۇ مەكرۇھ ۋاقىت بولىدۇ. بۇنىڭغا قاراپ ئەمدى مەكرۇھ ۋاقىتنىڭكى ئۆزى، ئەسىر ئەسلىدە ئۇ ئادەم نامازنى باشلىغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئەسىر نامىزىنى ئاللاھۇ ئەكبەر دەپ، ئەسلى كۈن ئولتۇرۇپ كېتەي دېگەندىن كېيىن مەكرۇھ ۋاقتى باشلىدى. مەكرۇھ ۋاقتى باشلىغاندىن كېيىن، يەنە بىر رەكەتنى، ئۈچ رەكەتنىڭكى ئۆزىنى بۇ ئادەم يەنە مەكرۇھ ۋاقىتنىڭ ئۆزىدە بولىدۇ. ئۇ، ئەسلىلا مەكرۇھ بولغان بولدى، ئۇ ئادا بولدى. ھەم ئۇنىڭ ئۈستىگە كۈن ئولتۇرۇپ بولغاندىن كېيىن يەنە بىر نامازنىڭ ۋاقتى كىرىدۇ. ئۇ نېمە؟ نامازشام. نامازشام كىرگەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە، بىرىنچى رەكەتنى كۈن ئولتۇرۇش بۇرۇن، كۈن ئولتۇرۇپ بولۇشتىن بۇرۇن ئوقۇۋالغاندىن كېيىن، بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن ئانى ئوقۇسىمۇ، يەنە بۇنىڭكى ئۈستى، ئانىڭ ئۈستى قۇرۇلۇپ، ئاندىن كېيىن شۇ مۇشۇنداقچۇ بولىدۇ دەيدۇ. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۈچ ۋاقىتنىڭكى ئۆزىدە ناماز ئوقۇشنى توسۇش مەسىلىسى بار. بۇنىڭغا نېمە دەيمىز؟ بۇنى قانداق چۈشىنىمىز؟ ئەمدى بۇ ھەدىستىكى ئۆزىنى ئىمام بۇخارىي ۋە ئىمام مۇسلىم رىۋايەت قىلغان ھەدىس. ھەم شۇنىڭدەك ئۈچ ۋاقىتنىڭكى ئۆزىدە كۈن چىقىپ تۇرغان، ئولتۇرۇپ تۇرغان، جىڭ چۈش بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە مانا نامازغا ئوقۇساڭ بولمايدۇ دېگەن ھەدىسنى رىۋايەت قىلغانلىمۇ يەنە ئىمام بۇخارىي ۋە ئىمام مۇسلىم. ئەمما بۇنى قانداق چۈشىنىش كېرەك؟ شۇڭا فۇقاھا ئۆلىمالىرىمىز، بۇ مۇھەددىسلار مۇشۇنداق رىۋايەت قىلىپ قويدى مانا. مۇھەددىس ئۆلىمالىرىمىز مۇشۇ ھەدىس، ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئۆزىنىڭكى ئاشۇ ۋاقىتتىن بارغان، يېتىشكەن، تۇتاشقان ئاشۇ راۋىينىڭكى ئۆزى ئاشۇ شەرتكە توشسا، مانا ئۇ شەرتكە توشۇپ، مانا بىر مۇنچە شەرتلىرى بار. يەنى مۇتتەسىل بولۇش كېرەك، ئادىل بولۇش كېرەك، تەقۋا بولۇش كېرەك دەپ. شۇنىڭغا ئاساسەن بۇ ھەدىسنى نېمە قىلىپ قويدى ئەمدى؟ بۇ مۇھەددىس ئالىملار ئۆزى ناھايىتى ئۇستا بولغاندىكىن بۇ ھەدىس ساھەسىدە بۇنى مۇشۇنداق رىۋايەت قىلىپ، مۇشۇنداق چوق قىلىپ قويدى ئەمدى. كىتابقا يېزىپ قويدى. ئەمدى شۇ يەنە بىر ھەدىسنى يېزىپ قويدى-دە، يېزىپ قويغاندىن كېيىن بۇنىڭ ئىچىدىن ھۆكۈم چىقىرىش مەسىلىسى بار. بۇنى قانداق قىلىمىز؟ تەتبىق قىلىش مەسىلىسى بار. بۇنى ھۆكۈم چىقىرىش، بۇنىڭدا تەتبىق چىقىرىش، تەتبىقلاش دېگەنلىرىنىڭكى ئۆزىدە بىر-بىرىگە سېلىشتۇرۇش ئارقىلىق بۇنى مەن رەسمىي تىرىشىپ، بۇنىڭدا بىر ھۆكۈم چىقىرىش مەسىلىسىنىڭكى ئۆزىنى كىم چىقىرىدۇ؟ فۇقاھا ئۆلىمالىرىمىز چىقىرىدۇ. شۇڭا پىقھىي كىتابنى ئوقۇمىغان، ئۇسۇل پىقھى ئوقۇمىغان ئادەم مۇشۇنداق ھەدىسلەرگە نېمە دەيدۇ؟ يەنى بۇنداق ئادەم ئۆزى، ئۆزىنىڭكى ئاشۇ ھەۋەسى، ئۆزىنىڭكى ئاشۇ چۈشەنچىسى، ئۆزىنىڭكى كۆڭلى تارتقان تەرىپىنى ھەدىسى مېنىڭكى دەپ تۇتىدۇ. بۇ دىننى ئۆزىنى ئويۇنچۇقتەك كۆرىدۇ. بۇ توغرىچۇ ئەمەس. بەدمەزھەب دېگەن. ئۇ ھەدىسى بولغاندىن كېيىن ھەدىسىگە مۇشتاق ئەنە. ھەممىسى سەھىھ. مانا بىر-بىرسىنى بولغان. مانا ھەممىسى سەھىھ ھەدىس. ئەمما زەئىپ، مەۋزۇ بولسا ئۇنىڭدا ھېچقانداق گېپىمىز، ئۇنىڭدا نېمە قىلمايمىز. مانا مۇشۇنداق رىۋايەت قىلغان ھەدىسنىڭكى ئۆزىنى بىر-بىرى سېلىشتۇرۇش مەسىلىسىدە ئۇنى قانداق ھۆكۈم قىلىپ، قەيەرگە ئىجرا قىلىمىز، قانداق ئەمەل قىلىمىز دېگەن مەسىلىنىڭ ئۆزىدە كىم قىلىدۇ ئۇنى؟ فۇقاھا ئۆلىمالىرىمىز قىلىدۇ. مانا مۇھەددىس ئالىملار مۇشۇنداق دەپ قويدى مانا. وعنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إذا أدرك أحدكم سجدة من صلاة العصر قبل أن تغرب الشمس فليتم صلاته. وإذا أدرك سجدة من صلاة الصبح قبل أن تطلع الشمس فليتم صلاته. رواه البخاري. ۋە يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى تاپسا سىلىنىڭ بىرىڭلار بىر سەجدىنى، ئەسىر نامازىنىڭكىدىن بولغان بىر سەجدىنى، شۇنىڭ ئالدىدىكى مانا ئولتۇرغاي كۈن. كۈن ئولتۇرۇشنىڭكى ئالدىدا ئەسىر نامازدىن بولغان بىر رەكەتنى نېمە قىپتۇ؟ تېپتۇ. بۇ يەردە ئەمدى سەجدىنى تېپتۇ دېگەن گەپنىڭكى ئۆزى، مانا نامازنىڭكى ئۆزىنى سەجدە ھەم رۇكۇ دەپ ئاتىلىدۇ. چۈنكى نامازنىڭ ئىچىدىكى ئەڭ مۇھىم رۇكۇننىڭكى ئۆزى نېمە؟ سەجدە بىلەن رۇكۇن. يەنى جۈزئىنى زىكىر قىلىپ، كۇلنى ئىرادە قىلىدىغان نېمە بار؟ ئىشچۇ بار. مەسىلەن، گەدەن دەيدۇ، گەدەننى زىكىر قىلىپ، ئۇ چاغدا ئۇ گەدەندىن ئىبارەت بولغان پۈتۈن قولنى نېمە قىلىدىغان ئىش بار؟ ئىرادە قىلىدىغانچۇ ئىش بار. بىزنىڭكى ئۇيغۇر تىلىدىمۇچۇ بۇ ئىش بار. ئانداق بولغاندىن كېيىن كۈن ئولتۇرۇشتىن بۇرۇن ئەسىر نامىزىدىن مانا بىر رەكەتنى نېمە قىپتۇ؟ تېپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم دەرھال ئۆزىنىڭكى نامىزىنى شۇ تاماملىسۇن. ۋوي، ئەمدى بىر رەكەتنى ئوقۇدۇم، قالغان ئۈچ رەكەت قالغان ۋاقىتتا كۈن ئولتۇرۇپ كەتتى ئەمدى دەپ ئۇنداق قىلماي، ئۇنى نېمە قىلسۇن؟ تاماملىسۇن. قاچانكى ئۇ ئادەم تاپقان بولسا بامدات نامىزىدىن بولغان بىر رەكەتنى، شۇنىڭكى ئالدىدىكى چىققان كۈن. كۈن چىقىشنىڭكى ئالدىدا ئاشۇ بىر سەجدىنىڭكى، يەنى بىر رەكەتنى تاپقان بولسا، ئۇ ئادەم ئۆزىنىڭكى نامىزىنى نېمە قىلسۇن، ئۇنى مانا تاماملىسۇن. ۋاي، ئەمدى ئوقۇسام بولمايدۇ دېمەي، مانا بۇ نامازنى نېمە قىلسۇن، تاماملىسۇن دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام بۇخارىي رىۋايەت قىلدى. ئەمدى ھەدىسنىڭ زاھىرى مۇشۇ. ئالدىنقى ھەدىسنىڭمۇ شۇ، بۇ ھەدىسنىڭمۇ شۇ. ئاندىن ئۇنىڭكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كۈن ئولتۇرۇپ قالغان ۋاقتىڭىزدا ناماز ئوقۇماڭلار. ھەم شۇ كۈن چىقىپ بولغاندىن كېيىن بىر نامازنىڭكى ئەسلى كۈن ئولتۇرۇپ بولغاندىن كېيىن، كۈن چىقىپ بولغاندىن كېيىن، مانا، نامازگەرنىڭكى ھەم بامداتنىڭ نامىزى تۈگەيدۇ ۋاقىت. ۋاقىت تۈگىگەندىن كېيىن ئۇ چاغنىڭكى ئۆزىدە ۋاقىت ئۆتۈپ كەتكەن ۋاقىتنىڭكى ئۆزىدە ئوقۇغان نامازنىڭ ئۆزى قازا بولۇپ كەتتى. ئۇ ئەينەن ۋاقتىدا ئوقۇدى دېگىلى بولمايدۇ. دېگىلى بولمىغاندىن كېيىن بۇ يەردە بىر قانچە ئاشۇنداق ئىشكال بولغاندىن كېيىن بۇ ھەدىسكە قانداق ئەمەل قىلىمىز؟ ھەدىسنىڭ زاھىرى مۇشۇ. ئەمدى بۇ يەردە نامازنىڭكى ئۆزىنى، بۇ بابنىڭكى ئۆزى ئالدىراپ ئەۋۋەلقى ۋاقىتتا، ئەۋزەل ۋاقىتتا ئوقۇشنىڭكى نېمىسى بابتى بۇ. شۇ بابنىڭكى ئۆزىدە مانا مۇشۇ ھەدىسنى چۇ كەلتۈردى. كەلتۈرۈشلۈك سەۋەب نېمە؟ ئەسلى ئاشۇ ئەۋزەل ۋاقىت بىرىنچى ۋاقىت. ئەگەر ئۇنداق بولماي ئىنسانچىلىقتا جىددىي بىر ئىش بولۇپ قېلىپ، يا بىر ئىش بولۇپ قېلىپ، مۇشتاق بولۇپ، يا ئۇخلاپ قېلىپ دېگەندەك، مانا مۇشۇنداق ئىش بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ يەنە شۇ ۋاقىتتا ئاشۇ كۈن چىقىشتىن ياكى كۈن ئولتۇرۇشتىن بۇرۇن بىر رەكەتنى ئوقۇۋالسا، شۇ نامازنىڭ، شۇ كۈنلۈك نامازنىڭكى ئۆزىنى ئۇ چاغدا ئادا قىلغان بولىدۇ دېمەكچى ئەمدى. بۇنى نېمە قىلماقچى، ئۇقتۇرماقچى، بۇمۇ بىر دۇرۇس دېگەن گەپ. وعن أنس رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: من نسي صلاة أو نام عنها فكفارته أن يصليها إذا ذكرها. وفي رواية: لا كفارة لها إلا ذلك. متفق عليه. ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئۇ ئەنەس. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى ئۇنتۇلۇپ قالسا ئۇ ئادەم نامازنى، نامازنى ئۇنتۇلۇپ قېپتۇ. ياكى ئۇ ئادەم شۇ نامازدىن ئۇخلاپ قېپتۇ. يەنى غەپلەت بېسىپ، نېمە قىلىپ قېپتۇ ئۇ ئادەم؟ ئۇخلاپ تازا يادىدا يوق، تازا غەرق ئۇخلاپ قېپتۇ، مەسىلەن، بامداتتا، دېگەندەك ياكى باشقا نامازلاردا. مانا ئۇ ئادەم يا ئۇنتۇلۇپ قېپتۇ، ئۇنتۇلۇپ قالغان ئىشىمۇ بار، ناھايىتى جىددىي ئەھۋال، باشقا ئىشلار بولسا، ياكى ئۇ ئادەم ئۇخلاپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولغان بولدى؟ ۋاقتى ئوقۇيالماي. مانا ئۇ نامازنىڭكى، ئەمەلنىڭكى ئەڭ ئەۋزەل نېمىتى شۇ نامازنىڭكى ئۆزىنىڭكى ۋاقتىدا ئوقۇشتى. ئانداق بولغاندىكىن بۇ ئادەم ئۇ يەردە خاتالىق ئىش قىلىپ، گۇناھ ئىش قىلىپ قويدى، ئەمدى گۇناھ، چوڭ گۇناھ. ئانداق بولغاندىكىن بۇنىڭكى كاپپارىتى نېمە دېسە، مانا بۇ ئادەمنىڭكى كاپپارىتى شۇكى، ئوقۇغاي ئۇ ئادەم شۇ نامازنى قاچانكى ئەسلىسە ئۇ ئادەم. شۇ يادىغا كەچكەن ۋاقتىمىزدا دەرھال نېمە قىلىش كېرەك؟ ئوقۇشى كېرەك دەيدۇ. يەنە بىر رىۋايەتتە، يوق كاپپارەت بۇ ئادەمگە، بۇ نامازغا پەقەت شۇ. شۇ كاپپارەت باركى، يەنى ئاش ئەسلىگەن ۋاقىتنىڭكى ئۆزىدە شۇ نامازنى ئويغىنىپ بولغاندىن كېيىن، يادى كەچكەندىن كېيىن دەرھال ۋاقىت چىقىپ كەتكەن بولسىمۇ، شۇ چاغنىڭ ئۆزىدە دەرھال قازاسىنى چۇ قىلىشى كېرەك. مانا شۇ كاپپارەت چۇ بولغان بولىدۇ، دېدى، دەيدۇ ئەمدى. وعن أبي قتادة رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: ليس في النوم تفريط، إنما التفريط في اليقظة، فإذا نسي أحدكم صلاة أو نام عنها فليصلها إذا ذكرها، فإن الله تعالى قال: إنني أنا الله لا إله إلا أنا فاعبدني وأقم الصلاة لذكري. رواه مسلم. ئەبى قاتادە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئەبى قاتادە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يوق، مانا ئۇيقۇدا تەپرىت يوق، كەمچىللىكچۇ يوق. يەنى ئۇخلاپ قېلىش مەسىلىسىنىڭكى ئۆزىدە بۇ ئادەم ناماز ئوقۇشقا كەلگەن ۋاقتىدا سۇسلۇق قىلدى، مانا ئاددىيچۇ قاراپ قويدى، جىددىيچۇ قارىمىدى دەيدىغان مانا بۇنداق ئىشچۇ بولمايدۇ. تەنقىدلەش ۋە ھاكازا ئىش، يەنى بۇ يەردە خاتالىق ئۆتكۈزدى دەپ ئۇخلاپ قالغان ۋاقتىمىزدا بۇ ئىشچۇ بولمايدۇ. پەقەت كەمچىللىك نېمىدە بولىدۇ؟ ئويغاق ھالەتتە بولىدۇ. يەنى ئويغاق تۇرۇپ بۇ ئادەم نامازنى ئۆزىنىڭكى ئەۋۋالقى بىرىنچى ۋاقىتتا ئوقۇماي، ئۇ نامازنى ئاخىرقى ۋاقىتقا سۈرۈپ، مەكرۇھ ۋاقىتتا ئەكېلىشنىڭكى ئۆزى مانا تەقسىر مۇشۇ يەردە كېلىدۇ. كەمچىلىك مۇشۇ يەردىچۇ كېلىدۇ. مۇشۇ يەردە بولىدۇ دەيدۇ. ئۇيقۇ، ئۇخلاپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇنتۇلۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا بۇ ئۇخلاپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە بولمايدۇ. ئانداق بولغاندىن كېيىن دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، قاچانكى سىلىنىڭ بىرىڭ ئۇنتۇلۇپ قاپتۇ نامازنى، يەنى ۋاقتىدا ئوقۇشنى ئۇنتۇلۇپ قاپتۇ. ياكى ئۇ ئادەم شۇ نامازنى ئۆز ۋاقتىدا ئوقۇشتىن ئۇخلاپ قاپتۇ. بولۇپمۇ بامداتتا. ئۇ چاغنىڭ ئۆزىدە دەيدۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا ئوقۇسۇن، شۇ نامازنى قاچانكى ئەسلىگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئوقۇسۇن. ئانداق ۋاقىتتا ئوقۇمەن، ئۇخلاپ كەپتىمەن، ئۇنتۇپ كەپتىمەن، ۋاقتى ئۆتۈپ كېتىپتۇ، ئەمدى قانداق قىلسام مەيلى دېمەي. شۇ ۋاقىت ئۆتۈپ كەتكەندىن كېيىنمۇ ئۇ نامازنى دەرھال نېمە قىلسۇن؟ ئۇنى ئۈچۈن ئوقۇسۇن. يەنى نېمە دەيمىز بىزنىڭكى پىقھىي ۋە ئۆرپ-ئادىتىمىزدە قازاسىنى قىلسۇن. يەنى قازا بولۇپ كەتتى ئۇ ناماز دەيدۇ. چۈنكى ئاللا تائالا دېدى قۇرئانى كەرىمدە، «إنني أنا الله لا إله إلا أنا فاعبدني وأقم الصلاة لذكري» دېدى. جەزمەن مەن، مەن پەقەتلا نېمىدۇر؟ ئاللا مەندۇرمەنكى، مەن ئىلاھتىن باشقا بولغان بىر ئاللادۇرمەن. مەن بولسام، مەندىن باشقا ھېچقانداق بىر ئىلاھ يوق بولغان بىر نېمە ئۇ؟ زات. سىز بۇنى بىلىپ قويۇڭلار. ئانداق بولغاندىن كېيىن، ھەي ئىنسان، ماڭا نېمە قىلغىن؟ ماڭا ئىبادەت قىل ۋە نامازنى نېمە قىلغىن؟ ئوقۇغىن، نامازنى تۇرغۇزغىن، مېنى ئەسلىگەن ۋاقىتنىڭ ئۆزىدە. مېنى قاچانلىق ئەسلىسەڭ، شۇ ئەسلىگەن ۋاقىتنىڭ ئۆزىدە. بۇرۇن نېمە قىلىپ كەپسەن، ئۇنتۇپ كەپسەن، يا ئۇخلاپ كەپسەن دېمەكچى، ما ئايەت، ما ھەدىسنىڭكى نېمىسى كەلتۈرسەك، شۇ چاغنىڭكى ئۆزىدە ئاندىن كېيىن نېمە قىلغىن؟ ئاشۇ ناماز، يەنى مېنى ئەسلەشتىن ئىبارەت بولغان ناماز ياكى باشقا زىكىر تەسبىھ، مۇشۇنىچۇ قىلغىن، دېدى ئاللا تائالا. ئانداق بولغاندىن كېيىن بىر ئادەم ئۇخلاپ قاپتۇ ياكى ئۇنتۇلۇپ قاپتۇ نامازنىڭ ئۆز ۋاقتى ئوقۇشتىن. ئۇنداق بولغاندىن كېيىن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە قىلسۇن ئۇ ئادەم؟ مانا ئەسلىگەن ۋاقىتنىڭ ئۆزىدە يادىكى كەچكەن ۋاقتىدا قازاسىنىچۇ قىلسۇن. ۋاقتى ئۆتۈپ كەتتى ئەمدى، بولدى دېمىسۇن دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن نامازنى قازاسىنى قىلىشنىڭكى نېمىسى بار؟ ئەسلى بار. قۇرئان نېمىدە؟ ھەدىستە. بەزى ئادەملەر بار، نامازنىڭ قازاسىنى، مەسىلەن، مانچە يىللىق ياكى بىر قانچە ئايلىق يا مانچە يىللىق قازاسىنى قىلىش كېرەك دېسە، بەزى ئادەملەر بار، ئۇ نەدە قازاسىنى قىلىش دەپ، نەدە گەپ بار، تۈگىدى، خۇدايىم تۆۋە قىلغان بولسا بۇ دۇنيانىڭ ئۆزىدە، قوبۇل قىلغان بولسا تۈگىدى، بولمىسا ئۇ دۇنيا جازاسى تارتىدۇ دەيدىغان. ئەمما مانا قۇرئان بىلەن ھەدىستە نامازنىڭكى قازاسى قىلىشنىڭكى نېمىسى باركەن، ئايەت ھەدىسى بار. الفصل الثاني. عن علي رضي الله تعالى عنه أن النبي صلى الله عليه وسلم قال: يا علي، ثلاث لا تؤخرها: الصلاة إذا أتت، والجنازة إذا حضرت، والأيم إذا وجدت لها كفوا. رواه الترمذي. ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدىكى، يا ئەلى، ئۈچ نەرسە بار. ئۇنى سەن كېچىكتۈرمە. ۋاي ئانا مانا شۇ دېمە. ئۇنىڭكى بىرىنچىسى نامازدۇر، قاچانكى كەلسە ئۇ ناماز. يەنى ۋاقتى كەلسە. نامازنىڭكى دەرھال، شۇ ۋاقتى كەلگەن ۋاقتىنىڭ ئۆزىدە دەرھال نامازنى شۇ ئوقۇ. كېچىكتۈرۈپ، ئىشلىنىپ قېتىپ، ئاياغ كۆرۈپ ئوقۇيمەن، ماياغ كۆرۈپ ئوقۇيمەن دېمە. دەيدۇ. ئانداق بولغاندىكىن نامازنىڭكى ئاشۇ كەلگەن ۋاقتىنىڭ ئۆزىدە بىرىنچى ۋاقىتتا ئوقۇشنىڭكى ئۆزى نېمە ئىكەن؟ ئەپزەلكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق بۇيرۇپتۇ مېنى. يەنە بىرسى ئاندىن كېيىن جىنازا نامىزى. جىنازا قاچانكى ھازىر بولسا. جىنازىنى مانا ئۇ يەردە يۇپ تاراپ، ھەم تۇغقانلىرى ھەممىسى باركەن، جامائەت ئۇ يەردە نېمە قىپتۇ، ھەم ساقلاپ قاپتۇ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە. يەنە پالانى ئادەم ساقلاۋاتىمىز، پۇكۇنى كەلسۇن، ئۇ كەلسۇن دەيدىغان ئىش بولمىسۇن. ھەممە نەرسە بولغاندىن كېيىن دەرھال ئۇنى نېمە قىلغىن؟ ئۇ ھازىر بولغان ۋاقىتتا دەرھال جىنازا نامىزىنى ئوقۇپلا يەرلىككە ئاپىرىپ دەپنىچۇ قىلىۋەتتى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنىڭ شۇ ئۆلۈپ كەتكەن شۇ جىنازا نامىزى ئۆلۈكنى دەپنە قىلىش مەسىلىسىدە ئامال بار ئىشتىك. مېنى نېمە قىلىۋېتىڭلار، دەپنە قىلىۋېتىڭلار دېگەن نېمە بار؟ مەزمۇندا ھەدىس بار. ئۈچىنچىسى، تۇل بىر كىشى. قاچانكى تاپساڭ سەن شۇ تۇل ئايالغا بىر ھەمتەڭ، يەنى نېمىسى بار، كاپائەت تاپساڭ، يەنى لايىق تاپساڭ، ئۇ چاغنىڭكى ئۆزىدە سەن ئۇنىچۇ كېچىكتۈرمە. دەرھال نېمە قىلىۋەت، ئۇنى ئەرگە بېرىۋەت، دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ئەييىمۇن دېگەن گەپنىڭكى ئۆزى، يەنى جۈپتى يوق. مەيلى ئەر ئايال بولسۇن، ئېرى يوق ياكى خوتۇنى يوق. ياكى ئەركە تەگمىگەن بولسۇن، ئەركە تەگكەن بولسۇن، ھەممىنى نېمە دەيدۇ؟ ئەييىمۇن دەيدۇ. يەنى ئەييىمە يەيەمۇ دەيدۇ، يەنى تۇل بولدى دېگەن گەپ، يەنى يەككە يېگانە بولىدۇ دېگەن گەپ. بۇنى ھەر ئىككىلىسىگە، يەنى ئەر بىلەن ئاياللارغا نېمە قىلىدۇ؟ ئىشلىتىلىدۇ. ئەمدى ما يەردە ئەييىمۇننىكى نېمىسى ھا دېگەن زېمىر قارىغان ۋاقىتنىڭكى ئۆزىدە بۇ ئايال كىشى. يەنى ئايال كىشىنىڭكى ئۆزىگە بىر ئۆزىگە لايىق، كۇفۋەن دېگەن نېمە؟ لاياقەت. يەنى لايىق، يەنى كاپائەت. ئاشۇنى، يەنى بىر ئادەم لايىق بولۇپ كېپتۇ. يەنى لايىقكەن. ۋاي دەپ كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنىمۇ كېچىكتۈرۈپ، ئا ئىشىم بارتى، ما ئىش بارتى، ئانداق قىلىۋالسۇن، مۇنداق قىلىۋالسۇن دېمەي، دەرھال ئۇنىڭغىچۇ توينىچۇ قىپ قوي دېدى دەيدۇ. بۇ بىر نېمە؟ ئۇ سۈننەت. شۇڭا كېچىكتۈرۈشكىچۇ بولمايدۇ. مەيلى ئەر بولسۇن، مەيلى ئايال بولسۇن، ئەگەر شۇنىڭغا لايىق، مانا لايىقنىكى ئۆزى بىلىدۇ. ئەر بىلەن ئايال ئىككىسى ھەممىسى ھەر جەھەتتە مانا بۇ نىكاھنىڭكى ئۆزى، مانا ئۇ ئاساسىي نېمىسى بار، بىر قانچە رۇكۇنى بار. چىگىلىش بىر رۇكۇنى بار، پەرزى بار. چىگىلىش رۇكۇنى. ئۇ قانچە؟ تۆت. ئۇنىڭدىن كېيىن داۋاملىشىدىغان نېمە بار؟ يەنە رۇكۇنى بار. يەنى ئائىلە كىرگەندىن كېيىن شۇ ئائىلىنىڭكى داۋاملىشىدىغان، شۇنى داۋاملاشتۇرىدىغان بىر ھوقۇق. ئۇنىڭ نېمە بار؟ پەرزى بار. ئۇ قاۋۇل، ئۇنىڭكى بىرىنچىسى ھەمتەڭ بولۇش. يەنى ئەر بىلەن ئايال يېشىدا، يا يېشىدا بولمىسىمۇ، مەسىلەن، پۇل مېلىدا، كەسىپتە ۋە جەمەتنىڭكى نەسەب جەھەتتە نەلىك ئىكەنلىكىدە، قايسى مىللەت ئىكەنلىكىدە، نەلىك دېگەنلىكىدەك ئوخشاش بولۇش كېرەك. ئەگەر ئوخشاش بولمىغان ۋاقىتنىڭ ئۆزىدە، كۆپىنچە ۋاقىتنىڭ ئۆزىدە بىر مەزگىلدىن كېيىن ھەم ياشلىق قىلىپ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆتسىمۇ، يەنە كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە بۇ قانداق بولىدۇ؟ ئاجرىشىپ كېتىشچۇ ئىش بولىدۇ. ئەسلى نىكاھنى قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە، نىكاھنى قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئاجرىشىپ كېتىش ئەمەس، داۋاملاشتۇرۇش قىلغان نىكاھ. ئاندىن بولغاندىن كېيىن داۋاملاشتۇرۇشنىڭكى بۇ نېمىسى بىر سەۋەبى، يەنى بىر ئامىلى، يەنى پەرز دەيدىغانلارمۇ بار. بۇنىڭكى بىرىنچىسى شۇ كاپائەت بولۇش. ھەمتەڭ بولۇش. ھەمتەڭ دەپ ئۆزىگە لايىقكەن دەپ، مىجەز ھەممىسى ئوخشاش كەلگەندىن كېيىن داۋاملىق بولىدۇ. ئاندىن ئۇنى بۇنى كېچىكتۈرمە، كېچىكتۈرۈپ قويساڭ قانداق بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا خاتا، گۇناھ، مەسىيەت ئىشچۇ چىقىدۇ. وعن ابن عمر رضي الله تعالى عنهما قال: قال رسول الله صلى الله عليه وسلم: الوقت الأول من الصلاة رضوان الله، والوقت الآخر عفو الله. رواه الترمذي. ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى، دېدى ئىبن ئۆمەر. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىرىنچى ۋاقىت نامازدىن، نامازنىڭكى بىرىنچى ۋاقتى ئاللانىڭكى رىزاسىدۇر. يەنى بىر ئادەم نامازنى بىرىنچى ۋاقىتتا ئوقۇسا، ئاللا ئۇ ئادەمدىن رازى بولىدۇ. ئاللانىڭ رازى، بىر ئادەمنىڭ رىزالىقىنى، رازىلىقىنى ئالماق ناھايىتى تەس. ھاماقۇلدا مۇنداق بىر قىلىپ قويسىمۇ، لېكىن ئۇ ئادەمنىڭكى رازىلىقىنى ئېلىش دېگەن شۇنداق تەس. رازى بولدى دېگەن گەپ، ئۇ ئادەمنى پۈتۈن تەرەپتىن ھەممىنى قوبۇل قىلىپ، مېنى ياخشى كۆردى، ئوبدان كۆردى، ئۇ ئادەم قىلىدىغان ئىشنىڭ ھەممىنى قىلىدۇ دېگەن گەپ بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن ئاللانىڭكى مۇشۇ رازىلىققا ئېرىشىمەن، رازىياللاھۇ ئەنھۇگە، ئاللا سىلدىن رازى بولسۇن دېگەن گەپكە ئېرىشىش ئۈچۈن، مانا ئۇ ئادەم قانداق قىلىش كېرەككەن؟ نامازنى بىرىنچى ۋاقىتىچۇ ئوقۇشى كېرەككەن. ئاخىرقى ۋاقىت دېسە بولسا، ئاللانىڭ ئەپۇسىدۇر دەيدۇ. ئاللا ئەپۇ، يەنى ئاللا ئەپۇ قىلىدۇ دەيدۇ. مانا بۇ نامازنى مانا ئوقۇمىساققۇ زادى ئۇ چوڭ بىر گۇناھ. يەنى دېمەك، نامازنىڭكى ئۆزىنى بىرىنچى ۋاقىتتا ئوقۇماي، ياكى ئوتتۇرا ۋاقىتتا ئوقۇماي، ئۇنىڭكى ئاخىرقى ۋاقىتنىڭكى ئۆزىدە ئوقۇشنىڭ ئۆزى كېچىكتۈرۈش بولغاندىكىن ۋاقىتنىڭ ئىچىدە، بۇمۇ بىر گۇناھ بولغان بولدى ئەمدى. ئاللانىڭ ئەپۇسى نېمىگە بولىدۇ؟ خاتا ئۆتكەزگەن ئادەمگە ئەپۇ قىلىش دېگەن سۈپىتى بۇ چاغدا بولىدۇ. ئاندىن ئۇنىڭ كېيىن نامازنى كېچىكتۈرۈپ، ئۆزىنىڭ ۋاقتىدا سەل كېچىكتۈرۈپ ئوقۇشنىڭكى ئۆزىمۇ بىر چوڭ بىر نېمە ئىكەن، ئۇ خاتالىق بىر ئىش ئىكەن. يەنە شۇنداق بولسىمۇ، ئاللا تائالا يەنە ئوقۇدى دەپ نېمە قىلدى، ئۇ ئادەمنى ئەپۇ قىلىدۇ دەيدۇ ئەمدى. يەنى ئۆز ۋاقتىدا ئوقۇدى بۇ ئادەم، قانداق بولسا ئاز قازا قىلىۋاتمىدى، مېنىڭ بۇيرۇغۇمغا ماقۇل دېدى دەپ، يەنى ئەپۇ قىلىدىغان گەپكەن. وعن أم فروة رضي الله تعالى عنها قالت: سئل النبي صلى الله عليه وسلم أي الأعمال أفضل؟ قال: الصلاة الأول، مانا، الصلاة لأول وقتها. رواه أحمد والترمذي وأبو داود. والترمذي لا يروى الحديث إلا من حديث عبد الله بن عمر بن عمري، وهو ليس بالقوي عند أهل الحديث. ئۇممۇ پەرۋە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى بۇ ئۇممۇ پەرۋە. سورالدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن، مانا ئەمەللەرنىڭكى ئەپزىلى قايسىدۇر؟ دېدى. ئەمدى بىز ئەمدى يۇقىرىقى ھەدىسلەردە ئەمەللەرنىڭ ئەپزىلى ئەڭ ياخشىسى قاۋۇ بولسا نامازنى ئۆز ۋاقتىدا ئوقۇش دېدى. يەنە نامازنى، ئەمەلنىڭ ئەڭ ياخشى نېمىسى ما دېدى. يەنە بىر يەردە ئا دېدى. ئەمدى ما يەردە قوپۇپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ما ئايالنىڭكى رىۋايىتىدە ئەمەللەرنىڭكى ئەڭ ياخشى، ئەڭ ئوبدان، بەك كاتتا ئەمەل قاۋۇ دېدى. دېسە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدىكى، ئەسسالاتۇ لىئەۋۋەل ۋەقتىھا. نامازنى ئۆزىنىڭكى ئەۋۋەلقى ۋاقتىدا ئوقۇش دېدى. بۇ قانداق پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاق؟ يەنى بىر ئەۋزەل ئەمەل ئەسلى ئومۇمىي ئەمەلنىڭكى ئىچىدىن ئەۋزىلى ئەڭ كاتتا ئەمەل بىر قانچە بولىدۇ؟ بىرسى بولىدۇ. ئەمدى بۇ يەردە بىر قانچە ئەمەل بولدى-دە. بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق قىلىدۇ؟ بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە ئۈچۈن مۇنداق دەيدۇ دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ سوئال سورىغان ئادەمگە شۇ ماكان، شۇ زامانغا قاراپ، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنىڭغا قاراپ نېمە بېرىدۇ؟ ئۇ يەردە جاۋاب بېرىدۇ. ئەمدى ما ئادەمنىڭكى سوراش مەسىلىسى كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئادەم قالغان ئەمەللەرنىڭ ھەممىسىنى شۇ ئۆز ۋاقتىدا، ئۆز لايىقىدا قىلىدۇ. لېكىن بۇ ئادەم يا نامازنى كېچىكتۈرۈپ ئوقۇيدىغان ئادەم، سۇس ئادەم. بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام يا ئۆزىنىڭكى مۇنداق جەمئىيەتتە ئارىلاشقاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئارقىلىق بىلىدۇ، ئەمدى كىمنى سورىغانلىقى مەلۇم ئەمەس. بۇنى بىلىدۇ. ياكى مۇنداق ئەھۋالغا قاراپ، مۇنداق شەكلى مۇنداق قاراپ، بىر ئادەمنىڭكى جىددىي بىر ئىشقا قارايدىغان، ئۇنىڭغا سۇس قارايدىغان، مۇنداق لاغايلاپ مۇنداق قارايدىغان ئەھۋالنى بىر ئادەم ئاشۇ شەكىلگە قاراپ ئۇقۇپ قالغىلى بولىدۇ. مانا پاراسەت دەيمىزغۇ ئەمدى. بۇنى ئۇقۇپ قالغىلى بولىدۇ. شۇنىڭغا قاراپ، ھە، بۇ ئادەم مەن مۆمىن مۇسۇلمان دېسىمۇ، لېكىن مانا شەكىل مۇنداق نېمىسىگە قاراپ، بۇ ئادەم ئىشقا جىددىي قارىمايدىكەن، قولىنىڭ ئۇچىدا مۇنداق قىلىپ قويىدىغان بىر ئادەم ئوخشايدۇ دەپ، ئاندىن كېيىن بۇ ئادەمگە نىسبەتەن قالغان ھەممىنى تولۇق قىلسىمۇ، بۇ ئادەمگە نىسبەتەن نامازنى ئۆزىنىڭكى ئەۋۋەل ئوقۇش بەك ئەۋزەل بولىدىكەن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچە جاۋاب بەرگەن بولۇشى مۇمكىن. مانا بۇ ئوخشىماسلىق سەۋەبچۇ شۇ. شۇڭا بەلىغ ئادەمنىڭكى ئۆزى، مانا بالاغەتتە ئوقۇدۇق، ئىلىم بالاغەتتە. شۇ كالامنىڭكى بەلىغ بولۇشى، مۇتەكەللىمنىڭ بەلىغ بولۇشى دېگەن مۇقتىزاي ھال. ئاشۇ يەردە ئېتىبارى مۇناسىپقا نېمە قىلىش؟ لايىقچۇ گەپ قىلىش. بۇ ئەڭ مۇۋاپىق بولىدۇ. شۇ ما ئادەم قالغان ئەمەل، مەسىلەن، بۇ ئادەم ناماز، مەسىلەن، قالغان ئىشنى ناھايىتى ئۆز جايىدا ئوبدان قىلىدۇ. ئەمما بۇ ئادەمگە، يەنى ئۆز جايىدا لايىق قىلىۋاتقان ئادەمگە ئاپىرىپ ئەڭ ئەۋزەل ئەمەل، مانا، ئاللاغا شېرىك كەلتۈرمەسلىك، ئاتا-ئانىغا نېمە قىلىش، ئۇنىڭدىن كېيىن ياخشىلىق قىلىش، ئۇنىڭدىن كېيىن جىھاد قىلىش دەپ قويسا، بۇ ئادەم شۇنى قىلىدۇ زادى. دېگەندىكى ئادەم نېمە دەيدۇ بۇ؟ يەنى بۇ ئادەم مەن شۇ ئىشنى قىلىۋاتسام ئىدى دەپتۇ يا دەيدۇ. ئەمما بۇ ئادەم نامازنى ئۆز ۋاقتىدا ئوقۇمىغان بولسا، ئاندىن كېيىن، ھە، دەپ، ئاندىن كېيىن، ھە، قىلسام بولغۇدەك دەپ، ئا ئادەم پايدا ئالىدۇ. شۇنىڭ بىلەن ئا ئادەم ئانىڭ ئىخلاس بولۇپ، ئۇ گېپى ئۇنىڭ تەسىر قىلىدۇ. يەنى بۇ بالاغەت نېمىسى ئۈچۈن شۇ. شۇنىڭ ئۈچۈن قۇرئانى كەرىمنىڭكى بالاغەت ھەم پاساھەتلىك بولۇشى. مانا، زامان-زامانلاپ 1400 يىل ياكى شۇ پەتتە مانا ئۇ ھازىرقى ئىنسانلارغا ئەينەن تەسىر كۆرسىتىۋېتىشنىڭ سەۋەبى شۇ، شۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ھەدىسىنىڭمۇ مانا ھازىرغىچە كۈنىمىزگە كەلگۈچە نەچچە مىليون، نەچچە مىڭ ئادەم مۇشۇنداق ئوقۇيمەن دەپ، مانا شۇ بويىچە ئەمەل قىلىمەن دەپ، كېچە-كۈندۈز ئەمەل قىلىمەن دەپ ئوقۇپ، ۋاي ھەدىس دەپ قىلىشنىڭ سەۋەبى مۇشۇ ئەمدى. باشقا ئادەمنىڭ گېپى شۇ. يازىدۇ، يازغاندىكى بىر كىتاب، بىر گەپ قىلىپ قويغان بولسا، شۇ ئادەمنىڭ ھايات ۋاقتى ئۆزى تۈگەيدۇ. بىر مەزگىلدە باشقا ئادەم كىتابنى بىر قاتار ئوقۇپ، ئىككىنچى قاتار ئاڭلاپ ئوقۇسا، ئوقۇغۇسىمۇ كەلمەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەھمەد، تۇرمۇزى، ئەبۇ داۋۇد رىۋايەت قىلدى. ۋە دېدى ئىمام تۇرمۇزى، مانا رىۋايەت قىلمايدۇ ھېلىقى ھەدىسنى، مەگەر ئابدۇللا ئىبنى ئۆمەر ئىبن ئۆمەرى دېگەن ئادەمنىڭكى ھەدىسىدىن رىۋايەت قىلىنىدۇ. لېكىن بۇ ئادەمنىڭكى بۇ ھەدىسى ئەمەس، كۈچلۈك ئەمەس، ئەھلى ھەدىسنىڭ نەزىرىدە. كۈچلۈك دەپچۇ قارالمايدۇ دەيدۇ. مانا ئابدۇللا ئىبن ئۆمەر ئەل ئۆمەرى دېگەن ئادەمنىڭكى قارىغان ۋاقتىنىڭ ئۆزىدە بۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى نەسىبىدىن، نەسلىدىن كەلگەن كىشى ئىكەن. بۇ ئۆمەرى دېگەن گەپنىڭ ئۆزى شۇ. يەنى ئۆمەرلىك دېگەن ئاشۇ ناھايىتى مەشھۇر كاتتا ئالىم، كاتتا كىشى بولغاندىن كېيىن، مەن ئۆمەرنىڭكى نېمىسى دەپ ئاشۇنداق نېمە قىلىدىكەن. بۇ قارىغان چاغدا چەۋرىنىڭ چەۋرىسى ئوخشايدۇ ئەمدى. يا ئابدۇللا ئىبن ئۆمەر دىكى، بۇ ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا مەقبۇل بىر ساھابە. ئەمدى بۇ ئابدۇللا ئىبن ئەمر ئىبن ئۆمەر ئىبن بىلمە ئوخشايدۇ، قارىغان چاغنىڭ ئۆزىدە ئىككى، ئۈچ نەسەبتىن كېيىن كەلگەن ئاشۇنداق نېمە ئىكەن. وعن عائشة رضي الله تعالى عنها قالت، ما صلى رسول الله صلى الله عليه وسلم صلاة لوقتها الآخر مرتين حتى قبض الله تعالى. رواه الترمذي. ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا رىۋايەت قىلدى، دېدى ئائىشە. ئوقۇپ باقمىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر نامازنى ئۆزىنىڭكى ئاخىرقى ۋاقىتتا ئىككى قېتىمچە ئوقۇپ باقمىدى. ھاياتىدا دەيدۇ. ئاخىرقى ۋاقىتتا ئوقۇمىدى. داۋاملىق بىرىنچى ۋاقىتتىچۇ ئوقۇيتتى، دېدى، دەيدۇ ئەمدى. مانا بۇ نېمە ئىكەن؟ سۈننەتكەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەمدى، ۋاي، بىزمۇ ئاشتاقچۇ قىلىشىمىز كېرەك. ھەتتاكى مانا قەبز قىلدى ئۇ زاتنى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئاللا تائالا ئۆلۈپ كەتكەن قەدەر بىر نامازنى ئىككى، يەنى، ئۆمرىنىڭ ئاخىرىغىچە ئىككى قاتا، بىرەر بىر نامازنى ئىككى قاتا كېچىكتۈرۈپ ئوقۇپ باققان ئىشچۇ يوق دەيدۇ. ئەمدى بۇ ئائىشەمنىڭكى ئۆزىنىڭكى بىلگىنى. شۇنداقمۇ ئۆزىنىڭ بىلگىنى دەيمىز. چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئىككى قاتا ئەمەس، نەچچە قاتا، يەنى جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا نامازنىڭ ۋاقتىنى نېمە قىلدى؟ ئۆگەتتى. بىرىنچى كۈنى بىرىنچى ۋاقتى كەلدى، ئىككىنچى كۈنىچۇ ئەڭ ئاخىرقى ۋاقتى كېلىپ ئۆگەتتى. بۇ قانچە ناماز ئۇ؟ بەش. ئۇنىڭدىن باشقا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم خەندەك ئۇرۇشىدا مانا بىر كۈنلۈك نامازچۇ قازا بولۇپ كەتكەن. بۇ بار. ئۇنىڭدىن باشقا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر يەرگە بېرىپ، ئاشۇ كېچىچە مېڭىپ ئۇخلاپ، ئۇنىڭدىن كېيىن بىر يەرگە چۈشۈپ، بىر ئادەمنى ئەمىسە بىزنى ئوغۇت دەپ قويغان ۋاقتىنىڭ ئۆزىدە ھەممىسى ئۇخلاپ، كۈن چىقىپ، ئاشۇ كۈننىڭ نۇرى يۈزىگە چۈشكەن ۋاقىتتا ئويغانغان. ئويغىنىپ كېتىپ، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئالدى بىلەن قوپۇپ، بۇ نېمە ئىش بۇ يەردە قوپۇپ قالغان، بۇ شەيتاننىڭ نېمىسىگە دەپ، ئا يەرگە بېرىپ نامازنى قازاسىنى قىلغان. مانا بۇ. مۇشۇنداق رىۋايەتچۇ بار. ئاندىن ئۇنىڭدىن كېيىن ئائىشەنىڭ ما گەپنى دېيىشى ئۆزىنىڭكى بىلىشىچە. ئۆزىنىڭ بىلىشىچە، يەنى داۋاملىق شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى بىلەن بىللە تۇرغان ۋاقتىمىزدا ئۆزىنىڭ ھۇجرىسىدا تۇرغان داۋاملىق ناماز ۋاقتى ئەزان ئوقۇپ بولۇش بىرىنچى قېتىم ئوقۇيتتى دەپ ئۆزىنىڭكى شۇ دائىرىسىنىڭ ئىچىدىكى ۋاقىتنى دېمەكچى، بىلگەن ۋاقىت، بىلىشكە ئاساسەن شۇنداق قىلىپ باقماپتىكەن دەيمىز ئەمدى. بولمىسا، باشقا ھەدىسلەر بار، ئۇ چاغدا نېمە زېتىكىپ قالىدۇ. وعن أبي أيوب رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: لا تزال أمتي بخير أو قال: على الفطرة ما لم يؤخروا المغرب إلى أن تشتبك النجوم. رواه أبو داود. ئەبۇ ئەييۇب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ئەييۇب. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا ھەمىشە بولىدۇ مېنىڭكى ئۈممىتىم. يەنى ماڭا مەنسۇپ بولغان نېمە؟ ئۈممەت. ياخشىلىقنىڭكى ئىچىدە بولىدۇ. خەير دېگەن ناھايىتى ئام بىر سۆز. ياخشىلىق دېگەن گەپ ھەممە ئىشنىڭ ياخشىسىدا، تۇرمۇشنىڭ ياخشىسىدا، ئۆينىڭ ياخشىسىدا، ئەر-ئايال، ئايالنىڭ ياخشىسىدا، ئەرنىڭ ياخشىسىدا، مانا مۇستەقىللىقتا، مۇستەقىل دۆلەت بولۇشتا، پۇلنىڭ جىق بولۇشىدا، تۇرمۇشنىڭ ئوبدان بولۇشىدا، مانا ئاغرىپ قالماي، داۋاملىق ساغلىقچۇ بولۇشىدا دېگەنلىدەك ھەممە نەرسە نېمە ئالىدۇ؟ ئۆز ئىچىگە ئالغان ئومۇمىي بىر نېمە بۇ؟ يەنى ئومۇمىي ئۆز ئىچىگە ئالغان بىر لەپزى بۇ. ناھايىتى مەنىسى جىق. مانا مۇشۇ ياخشىلىقنىڭ ئىچىدە بولىدۇ مېنىڭ ئۈممىتىم ياكى دېدى، فىترەتنىڭ ئۈستىدە بولىدۇ. يەنى دىننىڭكى ئۈستىدە بولىدۇ. مادامىكى ئۇلار نامازشەمنى كېچىكتۈرمىسە، شۇنىڭغىچىلىككى مانا كىرىشىپ كەتكەن يۇلدۇزلار. يۇلدۇزلار چىقىپ بىر-بىرسىگە كىرىشىپ، ئاشۇ ۋاقىتقىچە كېچىكتۈرمەي، نامازشەمنى بىرىنچى ۋاقىتتا، ئەۋۋالقى ۋاقىتتا ئوقۇغان مۇددەتتە ئۇ ئۈممەت، ئۇ خەلق مانا ياخشىلىقنىڭ ئىچىدە بولۇپ، مانا ئۆزىنىڭكى دۇنيالىق ئىشىنى ناھايىتى ئوبدان، پاراۋان، راھەت، مانا مۇشۇنداق تۇرمۇشنىڭ ئىچىدە مانا مۇشۇنداقچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئانا ئۇنىڭدىن كېيىن بولۇپمۇ نامازشەم نامىزىنىڭكى، شۇڭا بەزى ئۆلىمالىرىمىزنىڭ دېيىشىچە، نامازشەمنىڭ ۋاقتىنىڭكى ئۆزى بىر دەيدۇ. يەنى نامازشەم ۋاقتى كىرگەندىن كېيىنلا بەش رەكەت نامازنى، ئۈچ رەكەت، ئىككى رەكەت سۈننەت. شۇنىڭ بىلەن بەش رەكەت نامازنى ئوقۇيدىغان ۋاقىتنىڭ ئۆزى شۇ دەيدۇ. ئۇنىڭدىن باشقا ۋاقىت يوق نامازشەمنىڭ. شۇڭا شاپىي، ئىمام ئەھمەدمۇ قاتارلىق ئۆلىمالىرىمىز مۇشۇنداق دەيدۇ. ئەمما بىزچۇ نامازشەمنىڭكى ۋاقتى كۈن ئولتۇرغاندىن تارتىپ ئاقلىق تۈگىگەن قەدەر دەيمىز. بۇنىڭكى تۇتۇشى مۇشۇنداق ھەدىسنى نېمە قىلىدۇ؟ ئاساس قىلىدۇ. مانا ئىشتەبەكە يەشتەبىكۇ دەينى، يەنى يۇلدۇز بىر-بىرسىگە تور شەكلىدە بىر كىرىشىپ كەتكەن گەپ. شۇڭا شەبەكە دېگەن گەپ تورنىڭكى ئۆزى نېمە دەيدۇ؟ شەبەكە دەيدۇ. ھازىرقى ئىنتېرنېتنىڭ ئۆزى تور شەكلىدە بولغان، بىز تور دەيمىز ئۇيغۇرچە. بۇ سىم، ئاشۇ توردەك ھەممە دۇنيادا شۇ مەنىۋى تەرەپتىن تور بولۇپ كەتكەن گەپ بۇ. مانا تورنىڭكى ئاشۇ ھەر بىر ئادەمنىڭ تېلېفونىدا ئۆيدە بولغان ئاشۇ نېمە بار؟ سىگنال. سىگنال ئارقىلىق گويا بۇ نېمە بۇ؟ ئاشۇ يىپ ئەمدى بۇ. ئانداق بولغاندىن كېيىن ئۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى شەبەكە دەيدۇ. يەنى بىر-بىرسىگە كىرىشىپ، مانا ئاشۇنداق يۇلتۇز، ئاشۇنداق بولۇپ كەتمىسىلا، ئۆز ۋاقتى ئوقۇغان بولسا، ئۇ خەلقىم، يەنى ئۇ ئۈممىتىم ھەم پىترەتنىڭ ياكى بىر رىۋايەتتە ياكى ياخشىلىقنىڭ ئۈستىدىچۇ بولىدۇ دېدى، دەيدۇ. رىۋايەت قىلىپ بۇ ھەدىسنى ئەبۇ داۋۇد ۋە بۇ ھەدىسنى ئىمام دارىمى ئابباس ئىبن ئابدۇل مۇتتەلىپتىن نېمە قىلغان؟ رىۋايەتچۇ قىلغان دەيدۇ. وعن أبي هريرة رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: لولا أن أشق على أمتي لأمرتهم أن يؤخروا العشاء إلى ثلث الليل أو نصفه. رواه أحمد والترمذي وابن ماجة. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەگەر شۇنىڭدىن، لەۋلا، شۇنىڭدىن بولۇشنى قورقمىسامكىن، مۇشەققەت سېلىپ قويغايمەن، ئېغىرچىلىق سېلىپ قويغايمەن مېنىڭ ئۈممىتىمگە. مېنىڭ ئۈممىتىمگە ئېغىرچىلىق، مۇشەققەت سېلىپ قويۇش دېگەن ئىش بولمىغان بولسا ئىدى، ھەر ئاينى مەن بۇيرۇيتتۇم مەن ئۇلارنى. شۇنىڭغا بۇيرۇيتتۇمكى، ئۇلار كېچىكتۈرۈپ ئوقۇغايلار، ئۇلار خۇپتەننى كېچىنىڭكى ئۈچتىن بىرىگىچىلىك يا يېرىمىغىچىلىك. مەن شۇنداق بۇيرۇيتتۇم. ئەسلى بۇيرۇق شۇتى. خۇپتەننىڭ ۋاقتى كېچىنىڭ ئۈچتىن بىرى ياكى يېرىم. يەنى سائەت 12 بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مەسىلەن، ھازىر دەيلى، مانا مۇشۇ يېرىم بولىدۇ ئەمدى. مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە خۇپتەنچۇ شۇ ۋاقىتتا مانا ئوقۇڭلار دەيتتىم. ئەسلى خۇپتەن ۋاقتى شۇتى. مەن ئۇنداق قىلماي ئەمدى. ئۇنى باشتىكى ۋاقىتنىڭ ئۆزىدە ئوقۇساڭ بولدى دېدىم. نېمىشقا؟ ئەگەر ئۇنداق دەپ قالسام، ئۈممىتىمگە قىيىنچىلىق بولۇپ قالىدۇ. مۈشكۈل بولۇپ قالىدۇ، ئېغىر كېلىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇخلىماي، نېمە قىلماي، ئاندىن كېيىن سائەت 12گە ساقلاپ تۇرۇڭلار دەپ، ئاشۇ دەۋەرسە نەچچە ئادەم ئۇخلاپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە نامازنى قازا قىلىپ، ئۇنىڭدىن كېيىن مۇشۇنداقچۇ ئىش بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن مەن شۇ ئىشتىن قورقۇپ، شۇڭا مەن ئۇنداقچۇ بۇيرۇمىدىم. بولمىسا ئەسلىدە مېنىڭ بۇيرۇغۇم مەن ئاشۇ ئىدى، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇمۇ بىر رىۋايەت. بۇمۇ بىر رىۋايەت. شۇڭا ئەنە نەچچە ھەدىس بار. خۇپتەننىڭكى ۋاقتى قاۋۇ، شەپەق ياكى بەيازلىق تۈگىگەندىن كېيىن كىرىدۇ دەپ. تۈگىگەندىن كېيىن كىرىدۇ دېگەندىن كېيىن، مانا بەزى ھەدىسلاردا ھازىر نېمە قىلىۋاتىمىز؟ ئەۋۋەلدە ئوقۇشنىڭكى ئەۋزەل ئىكەنلىكى دەپ ھەممە ھەدىس ئومۇمىي جەھەتتە دەۋاتىدۇ. ئەمدى ما ھەدىستە مانا كېچىكتۈرۈش دەۋاتىدۇ. بۇ نېمە قارىتىلدى؟ بۇ نەگە تەتبىقلاپ، نەدە قانداق ئىجرا قىلىش كېرەك؟ ئەمدى بۇ شۇ ئادەمنىڭكى ئەگەر بالدۇر ئوقۇمىسا بولمايدىغان ئىش بولغان بولسا، مانا ھەممە ئادەم مانا ئىشلىمەيدىغان، راھەت، پاراغەت بولىدىغان ئىش يوق. نەچچە ئادەم ئىشلەيدۇ، ئاخشىمى بالدۇر ئۇخلاپ، ئەتىگەن قوپمىسا بولمايدۇ، يا تەھەججۇد قوپۇش كېرەك. مانا بۇنداق بىر ۋاقىتلارغا نىسبەتەن ئۇ ئادەمنىڭكى بالدۇر ئوقۇش كېرەك. ئۇ ئادەمدە، مەسىلەن، ئىش يوق. مەسىلەن، بىكار. دەيلى، بىكار تۇرۇش ئىمان ئەسلى مۇئمىن ئادەمگە توغرا بولمايدۇ. يەنى ئۇ ئادەمنىڭكى كۈندۈزلىرى مۇھىم بىر ئىشى يوق. يەنى باشقا ئىشلىرى بار ياكى ياش بىر يەرگە بېرىپ قالغان، ئۇ ئادەملەرگە نىسبەتەن مەن ئاشۇ ۋاقىتتا ئوقۇسىچۇ بولىدۇ. ئەمدى ئۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئەگەر ئوقۇماي تارتىپ قالسا، ئۇ ئادەمنى يەنە خۇپتا ئوقۇپ بولغاندىن كېيىن قۇرۇق گەپنى قىلىشىپ، ئۇ چاغدا مەكرۇھ ئىشقا سەۋەب بولۇپ قالىدۇ. وعن معاذ بن جبل رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: اعتموا بهذه الصلاة فإنكم قد فضلتم بها على سائر الأمم ولم تصلها أمة قبلكم. رواه أبو داود. مۇئاز ئىبن جەبەل رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئۇ مۇئاز، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا ئوقۇدىلار ئۇلار، خۇپتەن ۋاقتى ئوقۇدىلار ما نامازنى، دەيدۇ. ئەمدى ئەتەمۇ دېگەن، ئەتەمە دېگەن، مانا ئەل ئەتەمەتە، ئەل ئەتەمەتە دېگەن ئەسلى، ئاشۇ ھېلىقى، ئاشۇ كېچىنىڭكى ئەۋۋالقى تەرىپىنىڭكى ھېلىقى قاراڭغۇ بولغان ۋاقتىنىڭكى ئۆزىنى ئەل ئەتەمە دەيدىكەن ئەرەبچىدە. يەنى ئاشۇ كۈن ئولتۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن ئاقلىق تۈگىگەندىن كېيىن بىرىنچى قېتىملىقى ھېلىقى كېچىنىڭكى ئەۋۋالقى ۋاقتىنى مانا ئەل ئەتەمە دەيدىكەن. شۇ ئەل ئەتەمە دېگەننىڭكى ئۆزىنى نەچچە ۋاقىتنى ياكى بىز خۇپتەن نامىزى دېدۇق. چۈنكى كېچىنىڭكى ئەۋۋىلىدە ئوقۇيدىغان ناماز بولغانلىقى ئۈچۈن. ما يەردە ئەمدى ئەتەمە دېگەن، مانا خۇپتەن نامىزىنى ئوقۇدى، يەنى ئەو كېچىنىڭ ئەۋۋىلىدە ئوقۇدى، ما نامازنىكى، يەنى خۇپتەننى. خۇپتەننى بىرىنچى ۋاقىتتا نېمە قىلدى؟ ئوقۇدى. ئوقۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى يەنە، جەزمەن سىلەر، مانا جەزمەن ئارتۇق قىلىندىڭلار شۇ خۇپتەن نامىزى بىلەن قالغان ئۈممەتلەرگە. قالغان ئۈممەتلەرگە نېمە قىلدىڭلار؟ مانا ئارتۇق قىلىندىڭلار. يەنى قالغان ئۈممەتلەر ئۇ خۇپتەننى ئوقۇمايتتى دېمەكچى. ۋە ئوقۇپ باقمىغان بۇ خۇپتەن نامىزىنى بىر ئۈممەت سېنىڭ ئالدىڭدىكى. سېنىڭ ئالدىڭدىكى ئۈممەت بۇ خۇپتەن نامىزىنى ھېچقانداق ۋاقىتتا ئوقۇپ باقمىغان. ئەمما سىلەر ئوقۇدۇڭلار، سىلەرگە پەرز قىلدى. ئانداق بولغاندىكىن مۇشۇ خۇپتەننىڭكى نامىزىنىڭكى مانا سەۋەبىدىن قالغان ئۈممەتتىن سىلەر نېمە بولدۇڭلار؟ ئەپزەلچۇ بولدۇڭلار. دەيدۇ. ئانداق بولغاندىكىن بۇ خۇپتەن نامىزىنىڭكى پەزىلىتىچۇ مۇشۇنداق كاتتا دەيدۇ. يەنى بىز خۇپتەننى ئوقۇغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا يەھۇدىي ناسارالار ۋە باشقا مىللەتلەر ئوقۇمىغان بىر نامازنى ئاللا بىزگە قىپتۇ دەپ شۈكۈر ئېيتىپ، مانا ناھايىتى مۇھىم ئەھمىيەت بېرىپ، مۇنداق ئوقۇشىمىزچۇ كېرەك ئەمدى. مۇشۇنداق چۈشەنچە بىلەن. ئەمدى بۇ خۇپتەن نامىزىنى سىلىنىڭكى، مانا بۇ ھېلىقى ئالدىدىكى ئۈممەتلەر نېمە قىلىپ باقمىدى، ئوقۇپ باقمىدى دېدى. ئەمدى ئۈممەت ئوقۇمىدى دېگەن پەيغەمبەر ئوقۇمايدۇ دېگەن گەپ. بۇ ئۈممەت دېگەن گەپ بىر پەيغەمبەرنىڭكى ئەگەشكۈچىنىڭ ئۈممىتى دەيدۇ. ئەمدى يۇقىرىقى ھەدىسنىڭ ئۆزىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھەدىسىدە بار، ئەنە ئوقۇلۇپ ئۆتۈلدى. مانا مۇشۇ ۋاقىت، يەنى جىبرىئىل ئەلەيھىسسالامنىڭ دېگەن گېپى، مانا مۇشۇ ۋاقىت سېنىڭ ۋە پەيغەمبەرلەرنىڭ، سېنىڭدىن ئالدىن ئۆتكەن پەيغەمبەرلەرنىڭكى ئوقۇيدىغان ناماز ۋاقتى دېدى. ئانا ۋاقىت بەش ۋاق ناماز كەلدى. پەيغەمبەر، نېمە، جىبرىئىل ئەلەيھىسسالام، يەنى بامدات پېشىندىن تارتىپ خۇپتەنگىچە، بامداتقىچىلىك كېلىپ، شۇ نامازنىڭ ئىچىدە ئىمام بولغان ۋاقتىمىز بىرىنچى، ئىككىنچى كۈنى خۇپتەنمۇ بار. خۇپتەنمۇ بولماقچى. ئانداق خۇپتەن نامىزى بولغاندىن كېيىن، مۇشۇ ۋاقىت سېنىڭ، سېنىڭ ئۈممىتىڭ ۋە سېنىڭدىن ئالدىن ئۆتكەن پەيغەمبەرلەرنىڭ ئۈممىتى ناماز ئوقۇيدىغان ۋاقتى ئىدى. ئۇنى قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ ئەمدى بۇ؟ يەنى بۇرۇنقى ئۈممەتلەرمۇ خۇپتەن نامازىنى ئوقۇدى دېگەن گەپ چىقىدۇ. مانىدىچۇ ئوقۇپ باقمىدى دەيدۇ. ئانداق بولغاندا بۇ رىۋايەت، بۇ قانداق بولىدۇ؟ ئەمدى ئۇ يەردە بەلكىم، سېنىڭ پەيغەمبەر، ئالدىدىكى پەيغەمبەرلەرنىڭ ئوقۇپ باقمىدى دېگەن گەپنىڭكى ئۆزىدىن، بۇ يەردە كۆپىنچىسى، يەنى كۆپىنچە، يەنى پەيغەمبەرلەر، مانا نېمە قىلغان، كۆپىنچە پەيغەمبەرلەرنىڭكى، مانا ئۆزى مۇشۇنداقچە ئوقۇيتتى. ئەمما مەلۇم بىر قىسمىدىكى ئۈممەتلەر، يەنى پەيغەمبەرلەر بۇ نامازنى نېمە قىلمايتتى، ئوقۇمايتتى، ما ھەدىسكە ئاساسەن. يوقتى، پەرز بولمىغان دەپ چۈشەنسەكچۇ بولىدۇ ئەمدى. ئۇ چاغدا تائارۇز كەلمەيدىغان گەپ. ئا يەردە پەيغەمبەرلەرنىڭ كۆپىنچە پەيغەمبەرلەر ئوقۇيتتى. ما يەردە مانا سېنىڭ ئالدىڭدىكى ئۈممەت ئوقۇپ باقمىغان دېگەنكىن، مەلۇم پەيغەمبەرلەر شۇنى ئوقۇمىغانتى دەپ مۇنداق ئالىمىز ئەمدى. وعن نعمان بن بشير رضي الله تعالى عنهما قال: أنا أعلم بوقت هذه الصلاة، صلاة العشاء الآخرة، كان رسول الله صلى الله عليه وسلم يصليها لسقوط القمر لثالثة. رواه أبو داود والدارمي. نومان ئىبن بەشىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلدى، دېدى نومان. مەن بىلىمەن، ما نامازنىڭكى ۋاقتىنىكى، يەنى خۇپتەننىكى، مەن خۇپتەن نامىزىنىڭكى ئاخىرقى ۋاقتىنى مەن نېمە قىلىمەن؟ مانا خۇپتەنكى، يەنى سالاتۇل ئىشائىل ئاخىرەتى. يەنى ئاخىرقى ئىشا. مانا ئىشا دېگەن گەپ ئەسلى بۇ ھېلىقى كەچ دېگەن گەپ بولىدۇ. مانا ئىشائىل ئەۋۋال دېگەن نامازشامدا ئاشتا ئىشا ئەۋۋال دەيدۇ، خۇپتەننىڭ ئۆزى ئىشائىل ئاخىرە دەيدۇ. يەنى خۇپتەننىڭكى نامىزىكى ئاخىر. ئاخىرقى ناماز. يەنى ئەۋۋالقى ناماز ناۋۇ قاۋۇن نامازشام. يەنى ئىشا كەچقۇرۇن. يەنى كەچقۇرۇن غىزا ناشتا قىلغان، كەچلىك يېمەكنىڭ ئۆزىمۇ ئىشا دەيدۇ، يەنى. كەچنىڭكى نامىزىكى، ئەل ئاخىرەت نامازنىڭ سۈپىتى، كەچنىڭكى نامىزىكى ئاخىرقى ئىدى. يەنى كەچنىڭكى ئاخىرقى ناماز ۋە ئەۋۋالقىسى نامازشام. ئاخىرقى نېمە؟ خۇپتەن. مانا مۇشۇ نامازنىڭ ۋاقتى مەن شۇ بىلىمەن. قايسى ۋاقىتتا ئوقۇغانلىقىنى دېدى. دەپ ئاندىن كېيىن بەردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مەن ئوقۇيتتى شۇ خۇپتەن نامىزىنىڭكى ئۆزىنى، قەمەرنىڭكى، ئاينىڭكى، مانا، ئولتۇرغان ۋاقتىنىڭكى ئۆزىدە ئۈچىنچى كۈندە. سۇقۇت دېگەن گەپنىڭ ئۆزىنى بۇ يەردە ئاي ئولتۇردى دەپ مەنە ئېيتىمىز. ئەسلى ئاي دېگەن چىقىپ، ئۇنىڭدىن كېيىن پەسكە چۈشكەندىكى گويا بىر نەرسە چۈشكەندەك ھېسابلىنىپ، شۇنى سۇقۇت دەپ ئىشلىتىدۇ، چۈشتى دەپ، بىر نەرسە چۈشۈپ كەتكەندەك. بىز ئەمدى ئاينىڭ چۈشۈشى دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزى بولمايدۇ ئەمدى. ئاينىڭكى، مانا ئولتۇرغان ۋاقتىنىڭ ئۆزىدە لىسالىسەتىن، ئۈچىنچى كۈنى. مانا بىرىنچى، ئىككىنچى كۈنى، ئۈچىنچى كۈنى چىققان ۋاقتىنىڭ ئۆزىدە بىرىنچى ھېلىقى ھىلال ئاي. ئۈچىنچى كۈندىكى ئاي شۇ چىقىپ چىققاندىن كېيىن ئاندىن ئولتۇردى، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە خۇپتەننى چوڭ ئوقۇيتتى دەيدۇ ئەمدى. بىز شۇنى قاراپ بەركەتسەكچۇ بولىدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد، دارىمى رىۋايەت قىلغان. ئەمدى ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ھەممىمىزگە مەلۇم، ۋاقىتنى ئاشۇ ئاسمان جىسىملىرى مۇشۇ نەرسىگە قاراپچۇ بىلىتتى. ھازىرچۇ سائەتكە قاراپ بىلىپ كەتتۇق ئەمدى. سائەتكە قاراپ ئەزان چىقماي تارتىپ قالسىمۇ، ۋاي، سائەت توشۇپ كەتتى، بۇ نېمە چىقمايدىغاندى دېيىشىپ ئىشەدى. بۇ سائەتكە قاراپ ئۇ ۋاقىتنى ئۇنىڭ بەلگىلىمەيمىز. ئۇ قاۋۇ، ئاي، كۈن، قۇياش. مۇشۇنى قاراپ بەلگىلەيدىغان گەپ. ئەمدى بەش ۋاق نامازدىكى ۋاقىتنىڭ كۆپىنچىسى ئەمدى كۈن، قۇياشقا قاراپ بەلگىلىنىدۇ. ئەمما ئايغا قاراپ بەلگىلىنىشى پەقەت مۇشۇ ھەدىستە. خۇپتەن نامىزىنى بەلگىلەپتۇ ئەمدى. قالغان نامازنىڭ ھەممىسىدە قۇياشنىڭكى چىقىش، مېڭىش ئەھۋالىغا قاراپ. ئەنە قۇياش چىققان ۋاقتىمىزدا ئالدىدا ئايدىڭ بولىدۇ، بامدات. ئۇنىڭدىن كېيىن چۈش بولىدۇ، تۈپتۈز. ئۇنىڭدىن كېيىن شۇنداق قارىدۇ ناماز شەم، نېمە، پېشىن. ئۇنىڭدىن كېيىن ئازراق، كۈننىڭ نۇرى نېمە قىلىدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە پەسلەپ كېتىدۇ. رەسمىي جانلىق ھالەت يوق. ئۇنىڭدىن كېيىن نامازگە ئولتۇردى. ئولتۇرغان ئاقلىق تۈگىدى. يەنە قۇياشنىڭ ئىشى. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن قاراڭغۇ بولدى. ئەنە بۇ يەنە ھەممىسى نەرسە نېمىگە باغلىق ئىكەن؟ ئاسماندىكى قۇياشقا باغلىق. ئەمما ئايغا باغلىق ئىبادەتلەرچۇ ئۇمۇ جىق. ئۇ نېمە؟ يەسئەلۇنەكە ئەنىل ھىلالى قۇل ھىيە مەۋاقىتۇ لىنناس. پۈتۈن ئاساس ئىشىمىزنى ئاسماندىكى ئايغا باغلايمىز. بىرىنچى ئاي، ئىككىنچى ئاي، دەپ. مانا رامزان، ھەج دېگەندەك. وعن رافع بن خديج رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: أسفروا بالفجر فإنه أعظم للأجر. رواه الترمذي وأبو داود والدارمي وليس عند النسائي فإنه أعظم للأجر. رافى ئىبن خەدىج رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئۇ رافى. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئاقارتىپ ئوقۇڭلار بامدات نامىزىنى. باشتا ئوقۇۋالماي، قاپقاراڭغۇ ۋاقىتنىڭ ئۆزىدە غەلەس ۋاقىتتا ئوقۇۋالماي، ئاپئاق ئايدىڭ قىلىپچۇ ۋاقتىنى شۇ ۋاقىتچۇ ئوقۇڭلار. چۈنكى بۇ ئاپئاق ئايدىڭ قىلىپ ئوقۇغان ۋاقىتنىڭكى ئۆزى ئەڭ جىقتۇر، ئەڭ كاتتا بولىدۇ ئەجىرگە. ساۋابىنى شۇ جىق ئالىسەن. نېمىشقا؟ چۈنكى ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە جىق ئادەم قوپۇپ، ئۇ جامائەتكە جىق ئادەم كېلىدۇ. قانچىكى ئادەملەر جامائەتكە جىق بولغان بولسا، ئۇنىڭكى ساۋابىچۇ شۇنداق جىق بولىدۇ. ئانداق بولغاندىكىن كېچىكتۈرۈپ نېمە قىلىڭلار، ئوقۇڭلار دېدى، دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى، ئەبۇ داۋۇد، دارىمى رىۋايەت قىلدى. يوق، ئىمام نەسەئىينىڭكى رىۋايىتىدە فەئىننەھۇ ئەئزەمۇ لىل ئەجرى دېگەن گەپ يوق، ئەمما ئەسفىرۇ بىل پەجرى دەپلا باركەن. خوش، ئانداق بولغاندىكىن، مانا بۇ ھەدىستە ھەم نۇئمان ئىبن بەشىر رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ھەدىسىدا بۇ قانداق نېمە قىلدى؟ مانا ئۇ كېچىكتۈرۈپ ئوقۇسا بولىدىغان بولدى. ما ئەۋۋالقىسىدە، ئانىڭدا خۇپتەننى كېچىكتۈرۈپ ئوقۇيتتۇق ھەدىسلاردا. ما نۇئمان ئىبن بەشىرنىڭكى ئۆزىدە بىرىنچى قېتىم، ئەۋۋال قېتىمدا ئوقۇيتتى دېدى بۇ زات. ئەمدى ما ھەدىسنىڭكى ئۆزىدە، ما، ھېلىقى بامدات نامىزىنىڭكى ئۆزىنى، مانا ئەسلى بىرىنچى ۋاقىت ئوقۇشقا قويماي، ھازىر تەجىل سالات ما باب شۇ بولغاندىن كېيىن، شۇ توغرىلىق ھەدىسلەر جىق كەلدى. ئەمدى مانىدا دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە كېچىكتۈرۈپ ئوقۇڭلار دەيدۇ. بۇنى قانداق چۈشىنىمىز؟ يەنى مۇھەددىس ئالىملار ئۆزىگە ئاشۇ قويغان شەرتكە ئاساسەن، شۇ ھەدىس ئاشۇنداق مۇتتەسىل بولۇپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى دەپ ئاشۇ رەسمىي قانائەت تاپقاندىن كېيىن ئۆزىنىڭ ئۇسۇلىغا ئاساسەن، يەنى ھاۋاسى ئەمەس، بۇ ھەدىسنى رىۋايەت قىلىشنىڭ ئۇسۇل ھەدىسى بار ئەمدى، بۇنى ئوقۇساق ھەيران قالىمىز. شۇنى مۇشۇنداق رىۋايەت قىلىپ ئەكىپ قويدى. بۇنىڭدىن پايدىلىنىپ، بۇنىڭدىن ھۆكۈم چىقىرىش مەسىلىسىنىڭكى ئۆزىدە كىمگە باغلىق؟ ئەمدى بۇنىڭغا قاراپ كىم قانداق ھۆكۈم چىقىرىدۇ مۇشۇ ھەدىسلارغا؟ شۇنىڭ ئۈچۈن ئەڭ مۇھىم پىقھىي، ئۇسۇل پىقھى بەك مۇھىم. ھەدىسنى نېمە قىلىشتا، چۈشىنىشتە، قۇرئانى كەرىمنى چۈشىنىشتە. الفصل الثالث. عن رافع بن خديج رضي الله تعالى عنه قال: كنا نصلي العصر مع رسول الله صلى الله عليه وسلم، ثم تنحر الجزور فتقسم 10 قسم، ثم تطبخ فنأكل لحما نضيحا قبل مغيب الشفق الشمس. متفق عليه. ئۈچىنچى پەسىل. رافى ئىبن خەدىج رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئۇ رافى، بىر تۇق بىز ئوقۇيتتۇق ئەسىر نامىزىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن ئەسىر نامىزىنىچۇ مەدىنەمنىڭكى مەسچىتىدە، ئۆزى ياسىغان مەسچىتچۇ ئوقۇيتتۇق. ئاندىن كېيىن بوغۇزلىنىتتى تۆگىنى. تۆگىنى بوغۇزلىنىپ پەس تەقسىم قىلىنتى، بۇ تۆگىنىڭ ئۆزىنى 10 قىسىمچۇ قىلىپ، 10 قىسىمغىچۇ بۆلۈنەتتى. تەقسىمچۇ قىلىناتتى. ئاندىن كېيىن بۇ تۆگىنىڭ ئۆزىنى پىشۇرۇلاتتى. قازانغا سېلىپ 10 پارچە قىلىپ، 10 بۆلەك قىلىپ، 10 قازان قىلىپ، مۇشتاق نېمە قىلاتتۇق؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئاشتاقچۇ قىلاتتۇق، پىشۇرۇپ ئاشتاق قىلاتتۇق. ئۇنىڭدىن كېيىن يەيتتۇق بىز گۆشنىكى نەزىج، يەنى پىشۇرۇلغان گۆشنى، نەزىج دېگەن پىشۇرۇلغان دېگەن گەپ. پىشۇرۇلغان ئاشۇ تۆگە گۆشىنى بىزچۇ ئۇنىڭدىن كېيىن ئاشۇ ناماز دېگەننى ئوقۇپ بولۇپ مۇشتاقچۇ يەيتتۇق. مانا نېمىنىڭكى ئالدىدا؟ كۈن ئولتۇرۇشنىڭكى ئالدىدا. مانا ناماز دېگەننى ئوقۇپ بولۇپ، مۇشۇ ئىشنى بىر تۆگىنى ئۆلتۈرۈپ، 10 پارچە قىلىپ، ئۇنى سويۇپ، تاراپ، ئۇنىڭدىكى قازانغا پىشۇرۇپ، ئۇنىڭدىكى ئالدىرىماي يەپ، مۇشۇنداق ۋاقىتچۇ ئۆتتى. تېخى كۈنچۇ ئولتۇرمايتتى، دېدى. مۇشۇ ۋاقىتتا ناماز دېگەننى ئوقۇيتتۇق، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ۋاقىتنىڭكى ئۆزى، ئەمدى بۇ ئىشنى قىلىشنىڭكى ئۆزى نائۇستا ۋە ئۇستىغا باغلىق ئەمدى. ئەگەر ئۇستا ئادەملەر تۆگىنى ئۆلتۈرۈپ نېمە قىلسا، بىر دەمنىڭ ئىچىدە ھەممىنى پارچىلاپلا ئاپىرىپلا نېمە قىلىدۇ. ئەمما نائۇستا بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزى نائۇستا ئادەم 7-8 ئۇنۇپ قالسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزى قىلىپ بولالماي 3-4 سائەت كېتىپ قالىدۇ ئەمدى. وعن عبد الله بن عمر رضي الله تعالى عنهما قال: مكثنا ذات ليلة ننتظر رسول الله صلى الله عليه وسلم صلاة العشاء الآخرة. رسول الله صلى الله عليه وسلم صلاة العشاء الآخرة، فخرج إلينا حين ذهب ثلث الليل أو بعده، فلا ندري أي شيء شغله في أهله أو غير ذلك. فقال حين خرج: إنكم لتنتظرون صلاة ما ينتظرها أهل دين غيركم. ما ينتظرها أهل دين غيركم. ولولا أن يثقل على أمتي لصليت معهم هذه الساعة. ثم أمر المؤذن فأقام الصلاة وصلى. رواه مسلم. ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلدى، ئابدۇللا. تۇردۇق بىز، مانا بىر كېچىسى. زاتە لەيلە كېچە دېگەن گەپ ئەمدى. كۈتىمىز بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى كەچقۇرۇن نامازنىڭكى ئاخىرى ئىدى. يەنى ئاخىرقى كەچقۇرۇن نامازنى ئوقۇشقا بىز كۈتۈپچۇ تۇردۇق. ئۇندىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇ ئەل ئاخىرەتە دەپ ئەس-سالاتى مەپئۇل قىلغاندىن كېيىن ئەل ئاخىرەتە دەپ زىبەر ئوقۇدۇق. مەۋسۇپنىڭكى مەن، نېمىسى ئەمدى ئىرابى قانداق بولسا سۈپەتنىڭ ئىرابى شۇنداق بولىدۇ يەنى. ئەل ئاخىرەت دېگەن ئەس-سالاتنىڭكى سۈپىتى ئىشانىڭ سۈپىتى ئەمەس. شۇڭا ئوقۇغان ۋاقىتنىڭ ئۆزىدە سالاتەل ئىشائىل ئاخىرەتى دېسەك بولمايدۇ، ئاخىرەتتە. ئۇنىڭدىكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىزگە چىقتى. ئۇ بىر ۋاقىتتاكى كەتتى، كېچىنىڭكى ئۈچتىن بىرى ياكى شۇ ئۈچتىن بىرىدىن كېيىن. ئاشۇ تۈنتەڭ بولۇپ كەتكەندىن كېيىن ياكى تۈنتەڭ بولغان ۋاقتى نېمە؟ يېرىم كېچە بولغان ۋاقتىمىزدا دەيدۇ. ئۇندىن كېيىن بىلمەيمىز بىز. قايسى شەيئى مەشغۇل قىلدى ئۇ شەيئى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئەھلىدە ياكى شۇ ئەھلىنىڭكى، شۇنىڭكى غەيرىدىكى ئەھلىنىڭ غەيرىدە. يەنى ئۆيدە بىر ئىش بولۇپ قالدىمۇ، نېمە بولدى يا باشقا ئىش بولدىمۇ، نېمە ئۈچۈن ئۇنچىۋالا كېچىكتۈرۈۋاتىدۇ، بىز بۇنى بىلمىدۇق دەيدۇ ئەمدى. زادى كېچىكىپ كەتتى دەيدۇ. ئۇندىن كېيىن چىقتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئۇ بىر زاماندىكى چىقتى. چىققان ۋاقتى ئۆزىدە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. نېمە دېدى؟ جەزمەن سىلەر ھەر ئايدا كۈتۈپ تۇرۇۋاتسا بىر نامازنىكى، ئۇ قومىدى، كۈتمەيدۇ ئۇ نامازنى ئەھلى دىنكى سىلدىن باشقا دېدى. سىلدىن باشقا بولغان ئەھلى دىن مېنى كۈتمىگەن بىر نامازنى سىلەر نېمە قىلىۋاتىسىلەر؟ كۈتۈۋاتىسىلەر. يەنى دىننىڭ ئىگىسى بولغان بۇ ئادەملەر خۇپتەن نامازىنى چوڭ ئوقۇمايدۇ. يەنى يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن. ئۇنى ئوقۇپامۇ، ئوقۇپامۇ، يا يەھۇدىي، ناسارا ئۇنى ئوقۇمايدۇ. ئوقۇمىغاندىن كېيىن شۇ ئادەمدىن باشقا، يەنى پەقەت سىلى نېمە قىلسا كۈتۈۋاتىسىلەر. ئانداق بولغاندىن كېيىن دەيدۇ ئەمدى. يەنى سەبرى قىلىڭلار دېمەكچى. ناھايىتى مۇھىم ناماز دېگەن گەپ ئەمدى بۇ يەردە. ۋە ئەگەر شۇ قورقۇنچ بولمىغان بولسا ئىدى، ئېغىر كەلگەن مېنىڭ ئۈممىتىمگە. ئۇ مېنىڭ ئۈممىتىمگە ئېغىر كېلىش دېگەن ئىشتىن قورقۇنچ بولمىغان بولسا ئىدى، ھەر ئاينى ئوقۇيتتۇم مەن بۇ ئۈممەت بىلەن مۇشۇ سائەتتە. مۇشۇ سائەتتە شۇ ئوقۇيتتۇم، دېدى. يەنى بىرەر ئىككى قېتىم مۇشۇنداق بولۇپ قالغان ئىش ئەمدى. ئاندىن كېيىن بۇيرۇدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇئەززىننى، ئۇنىڭدىن كېيىن نامازغا تەكبىر ئوقۇدى ۋە نامازنى ئوقۇپ كەتتى، دەيدۇ. وعن جابر بن سمرة رضي الله تعالى عنه قال: كان رسول الله صلى الله عليه وسلم يصلي الصلوات نحوا من صلاتكم، وكان يؤخر العتمة بعد صلاتكم شيئا، وكان يخفف الصلاة. رواه مسلم. جابىر ئىبنى سەمۇرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئۇ جابىر. بېرىتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئوقۇيتتى بەش ۋاق نامازنى، سىلىنىڭكى نامىزىڭغا ئوخشاراق شۇ ئوقۇيتتى. ئەمما نەھۋە دېگەن گەپ قەرىب، يەنى ئوخشاش دېگەن مەنىدە. ئوقۇيتتى مانا بەش ۋاق نامازنى سىلىنىڭكى ھازىر ئوقۇۋاتقان نامازلىرىڭغا ئوخشاش ۋاقىتتا نېمە قىلدى؟ ئوخشاش نېمە قىلدى؟ ئوقۇيتتى. يەنى سىلى ئوقۇغان نامازنىڭ ۋاقتىدا پەيغەمبەر نامازنىڭ ئوخشاشتى. ۋەلىكىن بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كېچىكتۈردى خۇپتەن نامىزىنى، سىلىنىڭكى نامىزىڭدىن كېيىن ئازراق بىر كېچىكتۈردى. ئەمما سىلى شۇ بالدۇر ئوقۇيسەن، ئەمما پەيغەمبەر كېيىن ئوقۇيتتى، دېدى. ۋە بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يەڭگىل ئوقۇيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام نامازنى. نامازنى ناھايىتى يەڭگىل ئوقۇيتتى، يەنى ئاددىي دەيدۇ. يەنى بۇ يەردە يەڭگىل ئوقۇيتتى دېگەنلىكنىڭكى ئۆزىدىن ھازىرغىدەك ئالدىراپ شىپپاڭ، شىپپاڭ، شىپپاڭ ئوقۇدى ئەمەس. رۇكۇنى رۇكۇ، سەجدىنى سەجدە بويىچە ئوقۇپ، قىرائەتنىچۇ قىرائەتتەك ئوقۇپ، ئۇنىڭدا مانا ئەڭ ئاز قانچە ئۈچ ئايەت مىقدارىدىكى بىر ئايەتنى ئوقۇسا، ئەلھەمدۇ بىلەن ناماز تامام بولىدۇ. ئۇزۇن ئايەت ئوقۇپ ئالدىرماي، سورۇلۇپ ئوقۇماي، نامازنى نامازدەك جىددىي ئوقۇپ، مانا ناھايىتى يەڭگىل، ئاددىي مۇشتاق نېمە قىلاتتى؟ ئوقۇيتتى دەيدۇ. ئەمما رۇكۇ سەجدىنى ناھايىتى توغرا قىلىدۇ ئۇنىڭ ئۆزىدە. بەك ئۇزارتمايدۇ. مەسىلەن، سۇبھانە رەببىيەل ئەلا، سۇبھانە رەببىيەل ئەزىم دېگەنلىرىنى ئۈچ قاتار ئەڭ ئاز. مانا ئۇنىڭدىن جىق ئوقۇپ يېتىۋېلىپ، ئۇنىڭدا نېمە ئەمەس. ناماز ئوقۇغان ۋاقتىمىزدا ناھايىتى جىددىي، ئاللانىڭ ئالدىدا تۇرۇۋاتىمەن، مەن ئاللاغا بىر نەرسە دەيمەن دېگەن شەكىلدە ئوقۇش كېرەك ئەمدى. وعن أبي سعيد رضي الله تعالى عنه قال: صلينا مع رسول الله صلى الله عليه وسلم صلاة العتمة، فلم يخرج حتى مضى نحو من شطر الليل، فقال: خذوا مقاعدكم، فأخذنا مقاعدنا، فقال: إن الناس قد صلوا وأخذوا مضاجعهم، وإنكم لن تزالوا في صلاة ما انتظرتم الصلاة، ولولا ضعف الضعيف وسقم السقيم لأخرت هذه الصلاة إلى شطر الليل. رواه أبو داود. ئەبى سەئىد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ سەئىد، ئوقۇدۇق بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن خۇپتەن نامىزىنى، يەنى سالاتۇل ئەتەمە. پەس چىقمىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ھەتتاكى ئۆتۈپ كەتتى، كېچىنىڭكى يېرىمىنىڭكى ئوخشىشى ئۆتۈپ كەتتى. شەتر دېگەن نېمە؟ يېرىم. نەھۋۇ دېگەن ئوخشاش. يەنى يېرىم كېچىچە ئۆتۈپ كەتتى. چىقمىدى دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۆزىنىڭكى ئۆيىدىن، يەنى مەلۇم بىر ئىش بولۇپ قالدىمۇ، قانداق بولدى؟ ئۇندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، خۇزۇ مەقائىدەكۇم. سىلىنىڭكى ھازىر تۇرۇۋاتقان جايىڭلار چۈشۈپ تۇرۇڭلار، مىدىرلىماڭلار، دېدى. دەپ ئاندىن كېيىن پەس تۇتتۇق بىز، بىزنىڭكى ئولتۇرغان جايلىرىمىزنى شۈككە تۇتۇۋاتىدۇق. ناماز ئوقۇيمىزمىكى؟ دەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام چىقىش ئامالى قوپىدۇ يا، ئۇنداق قىلماي شۈككە ئولتۇرۇڭلار دېگەن گەپ. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى ئەمدى بۇ يەردە، ئولتۇرغانلىق بىكار ئولتۇرمىدىڭىز، ساۋاب بولدى دېمەكچى ئەمدى. نېمە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ جەزمەن ئادەملەر، مانا سىلىدىن باشقا، ئاشۇ مەدىنەمدە باشقا يەنە ئۇ يەر بۇ يەردە مۇسۇلمان بارتى يا، بۇ ئادەملەر جەزمەن ئوقۇپ بولدى. ئالدى ئۇلار ئۆزىنىڭ ياتىدىغان جايىدا يېتىپ ئۇخلاپ مۇشتاق چوقۇپ بولدى. ۋە جەزمەن سىلەر ھەمىشە بولدۇڭلار نامازنىڭ ئىچىدە بولدۇڭلار. تېخى ئاشۇ نامازنى ساقلاپ تۇرغاننىڭ ئۆزى نامازنىڭ ئىچىدە بولغانلىق، مانا مادامىكى نامازنى نېمە قىلساڭلار، كۈتسەڭلار. نامازنى كۈتتۈرۈپ، كۈتۈپ، ئاشۇنداق داۋاملىق ئاشۇ يەردە بولساڭلار، نامازنىڭ ئىچىدىكىدەك بولغان بولىسىلەر. يەنى ناماز ئوقۇغاننىڭ ساۋابىچۇ بولىدۇ. يەنى ئۇلار ئۇخلاپ باشقا ئادەملەر، ۋاي، ئاشۇنداق يېرىنى ئېلىپ بولدى، ئەمما سىلەرچۇ ناماز ئوقۇغان ساۋابنى ئېلىپ، رەسمىي كاتتا ساۋاب ئالدىڭلار. ۋە ئەگەر ئاجىز ئادەمنىڭكى ئاجىزلىقى، كېسەل ئادەمنىڭكى كېسەللىكىدىن ئىبارەت بولغان بۇ نەرسە بولمىغان بولسا ئىدى، ھەر ئاينى كېچىكتۈرتتۈم مەن بار خۇپتەن نامىزىنى كېچىنىڭكى يېرىمىغىچە دېدى، دەيدۇ. ئەمما كېچىكتۈرمەي بالدۇر ئوقۇشۇمغا سەۋەب نېمە ئۈچۈن؟ ئاشۇ جامائەتنىڭ ئىچىدە كېسەل ئادەم بار، ئاغرىق ئادەم بار، ئاجىز، قېرى، مۇشۇنداق ئادەم بار دەپ، مەن شۇنى كۆزدە تۇتۇپ، ئاشۇ خۇپتەن نامىزى بالدۇر ئوقۇدۇم، ئوقۇيتتىم، ئوقۇدۇم بۇرۇن. ئەمما ئۇنداق بولمىغان بولسا، مەن مۇشۇ ۋاقىتتا ئوقۇيتتۇم. ئۇنداق بولغاندىكىن سىلەر، ۋاي، خۇپتەن نامىزىڭ ئۆتۈپ كەتتى ۋاقتى، ئانداق مۇنداقچۇ دېمەڭ، ئەڭ ئەۋزەل ۋاقىتتا ئوقۇدۇق. ھەم سىز ساۋابنىڭ ئىچىدە بولدۇڭلار، دېدى، دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بىر ئادەم ناماز ئوقۇيمەن دەپ، مانا مەسچىتكە چىقماي، يەنە بىر نامازنىڭ ۋاقتىنى ئاشۇ ساقلاپ تۇرسا، ئۇ ئادەم ھەم ساقلاپ تۇرۇپ ئولتۇرۇشنىڭكى ئۆزى زىكىر تەسبىھلەر ئېيتىش كېرەك. يەنى بىكار تۇرماي ئۇ يەردە ناماز ئوقۇپ قېلىش كېرەك، بۇ ئاللانىڭ ئۆيى بولغاندىن كېيىن. ئەمما شۇنداق قىلسىمۇ، ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئەگەر بىكار ئولتۇرسىمۇ، يەنە نامازنى ئوقۇدى دېگەندەك ساۋابچۇ بولىدۇ ئەمدى. مۇنداق ئەۋزەل. وعن أم سلمة رضي الله تعالى عنها قالت: كان رسول الله صلى الله عليه وسلم أشد تعجيلا للظهر منكم، وأنتم أشد تعجيلا للعصر منه. رواه أحمد والترمذي. ئۇممۇ سەلىمە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلىندى، دېدى ئۇممۇ سەلىمە. بېرىتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ئەڭ قاتتىق ئىدى ئالدىراش جەھەتتە پېشىنگە. پېشىنى بەك بالدۇرۇپ، بالدۇرچە ئوقۇيتتى سىلىدىن. ۋە سىلى بولساڭلار، مانا ئەسىرگە بەك نېمە قىلىسىلەر؟ ئالدىراش جەھەتتە بەك قاتتىق. ئەسىرنى بەك بالدۇرچۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن بەك بالدۇر ئوقۇيسىلەر. بۇ قاملاشمىغان ئىش بولدى، دەيدۇ. ئەمدى ئۇممۇ سەلىمە رەزىياللاھۇ تائالا ئەنھانىڭكى، مانا ئاخىرقى ھايات كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى زامانىدا بولغان ئىشلار مۇشۇ جەھەتتە ئازراق ئۆزگىرىپ كېتىپتىكەن. يەنى 30-40 يىل بولغان ۋاقىت. يەنى سىلەر ئوبدان ئىش قىلمىدىڭلار، ئىش قىلمىدىڭلار دېمەكچى ئەمدى. شۇڭا بىز ناماز، يەنى ئامال بار. نېمە دەپ نېمە قىلىپ قىلىمىز؟ مانا كېچىكتۈرۈپ ئوقۇيمىز. چۈنكى ناماز يەنىكى ئۆزىنى ئوقۇپ بولغاندىن كېيىن ئۇنىڭدىن كېيىن نەپلى ناماز ئوقۇش پىدىيەسى يوق، بولمايدۇ. شۇڭا ھەنىپىي مەزھەپتە مانا ئەسىر نامىزىنىڭكى ئۆزىنى كېچىكتۈرۈپ ئوقۇش نېمە ئۇ ئەپزەل دەيدۇ. مانا ئاشۇ ھاۋا ئوچۇق كۈنلىرى. وعن أنس رضي الله تعالى عنه قال: كان رسول الله صلى الله عليه وسلم إذا كان الحر أبرد بالصلاة، وإذا كان البرد عجل. رواه النسائي. ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئەنەس. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى بولسا، قىزىق ھاۋا بولسا، كېچىكتۈرتتى، يەنى سوۋۇتتى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يەنى پېشىن نامىزىنى نېمە قىلدى؟ سوۋۇتتى، يەنى كېچىكتۈرۈپ ئوقۇيتتى. ۋە قاچانكى بولسا، سوغۇق بولسا، يەنى قىش ۋاقىتتا بولسا، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە ئالدىرايتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا پېشىن نامىزى ئوقۇشقا نېمە قىلدى؟ ئالدىراپ بالدۇرراق ئوقۇيتتى. بىرىنچى ۋاقىتتا ئوقۇيتتى دەيدۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئالدىراپ ۋە كېچىكتۈرۈپ ئوقۇشنىڭكى ئەھۋالى داۋاملىق كەچ، ياز، قىش ھەممىسى ئوخشاش ئەمەسكەن. يازدىچۇ بىر خىل، قىشتىچۇ بىر خىل. كۈزدە بىر خىل، ئەتىيازدا بىر خىل. ئەمدى كۈز، ئەتىياز ئۇ يەردە بولمىسىمۇ، يەنى مۇشۇنداق ئۆزگىرىپ تۇرىدىكەن. ئەمدى بۇنى تەتبىقلاش مەسىلىسى بار ئەمدى. ئانىدا ئانداق دېدى، ما ھەدىس مانداق دېدى دەپ ئولتۇرۇپ، بۇنى قانداق ئىجرا قىلىش؟ شۇڭا بۇنى ئىجرا قىلىپ، ئۇنى تەتبىقلاشتا فىقھىي ئۆلىمالىرىمىز بۇنى رەسمىي تەتبىقلاپ بەكىتىدۇ ئەمدى. وعن عبادة بن الصامت رضي الله تعالى عنه قال: قال لي رسول الله صلى الله عليه وسلم: إنها ستكون عليكم بعدي أمراء يشغلهم أشياء عن الصلاة لوقتها حتى يذهب وقتها، فصلوا الصلاة لوقتها. فقال رجل: يا رسول الله، أصلي معهم؟ قال: نعم. رواه أبو داود. ئۇبادە ئىبن سامىت رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئۇبادە. دېدى، مەن ئۈچۈن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم جەزمەن ئول قىلسا، مانا بولىدۇ سىلىگە مەندىن كېيىن بىر مۇنچە ئەمىرلەر بولىدۇ. ئەمدى ئىنناھا دېگەن گەپنىڭكى، بۇ ھا دېگەن زىمىر ئەسلى، زا دېگەن زىمىرنىڭكى ئۆزى، ئۆزىنىڭكى ئالدىدىكى نەرسىگە يېنىشى كېرەك. بۇچۇ يانىدۇ. ئەمما بۇ يەردە بولمىغاندىن كېيىن، شۇڭا زىمىردا يەنە بىر خىل ئۇسۇل بار دەپ ئوقۇدۇق. ئۇ نېمە؟ زىمىر قىسسە. ئۇنىڭكى ئالدىدا بىر نەرسە يوق يانىدىغان. شۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇنداق ئەر كىشىنىڭكى ھۇ دەپ كەلسە شەن، ئايال كىشى كەلسە نېمە دەپ؟ قىسسە دەيمىز. مانا سىلىگە مەندىن كېيىن بىر ئۇمرالار بولىدۇكى، مەشغۇل قىلىدۇ ئۇلارنى بىر مۇنچە نەرسىلەر نامازنى ئۆز ۋاقتىدا ئوقۇشتىن. ئۆزىنىڭكى ئەۋۋالقى ۋاقتىدا ئوقۇيالماي، ئۇنى ئوتتۇرا يا كېچىكتۈرۈۋەرەك ئوقۇيدىغان مۇشۇنداق بىر ئەمىرلەر بولىدۇ سىلىگە ئۇزاق قالماي. ھەتتاكى كېتىپ قالىدۇ، نامازنىڭ ۋاقتىمۇ كېتىپ قالىدۇ. ناماز ئوقۇيالماي قېلىپ قالغان مۇشۇنداق بىر ئەمىرلەر كېلىدۇ دەيدۇ. مانا بۇ ئىشنىڭ ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆلۈپ كېتىپ 50-60 يىلدىكى، يەنى ئۇمەۋىيە دەۋرىنىڭكى ئۆزىدە بارلىققا كېلىپتىكەن. شۇ چاغنىڭ ئۆزىدە بولۇپمۇ يەزىد، مانا بۇ ھېلىقى خەلىپە بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇ چاغدىكى ئەمىرلەرنىڭكى ئۆزى ناھايىتى بەك نېمە بولۇپ، ئۇ چاغدا ھارىغا چىقىپ دېگەنلىدەك، مەسىلەن، ھەججاج دېگەنلىدەك، ئاشۇنداق ئىشلار بولۇپ كېتىپتىكەن. بۇ ئىشلار بوپتىكەن. ھازىر كۈنىمىزچۇ؟ ھازىر كۈنىمىز، يەنى ئەمىرىمىز يوق، دۆلىتىمىز يوق. ئەمما بىزگە سىياسىي ۋە باشقا تەرەپتىن، مەسىلەن، يېتەكچىلىك قىلىدىغان ئادەملەر بار. ھوي دەۋاتقان. ئۇلىچۇ؟ ناماز ئوقۇمايدىغان ئادەمنى، ناماز ئوقۇيدىغان ئادەمنى تاشلاپ قويۇپ يۈگۈرىمىز يا، بۇ قانداق گەپ؟ بۇ بولمايدۇ. ئانداق بولغاندىن كېيىن، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، سىلەر ئوقۇڭلار نامازنى ئۆز ۋاقتىدا ئوقۇڭلار. ئۇنى كېچىكتۈرمەي ئۆز ۋاقتىدا ئوقۇڭلار، ئايرىم ئوقۇڭلار. دېگەندىكى دېدى يەنە بىر ئادەم، يا رەسۇلاللا، ئۇلار بىلەن ناماز ئوقۇيمەنمۇ مەن، ئاشۇ ناماز ئوقۇماي ئاشۇنداق قىلسا، يەنى كېيىن ئوقۇپ كېچىكتۈرۈپ، ئۆز ۋاقتىدا ئوقۇماي، ئاخىرقى ئوتتۇرا ۋاقىتتا ئوقۇپ قالسام، يەنە بىللە ئوقۇيمەنمۇ دېسەم، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ھەئە، ئوقۇيسەن. چۈنكى بىرلىك بەك مۇھىم. ناماز ئوقۇسا، چۈنكى بىر ناماز دېگەن بىر مۇئمىننىڭكى كۇپۇر بىلەن ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا ئايرىيدىغان نەرسە شۇ ناماز. ناماز ئوقۇغاندىن كېيىن ئۇ ئادەمنىڭكى ئاشۇنداق بولمايدىغان ئاشۇنداق بىر خاتا ئىش بولۇپ قالسىمۇ، سەن ئۇنىڭغا ئۆكتە قوپۇپ نېمە قىلماي، ئۇنىڭ بىلەن بىللە ئوقۇپ، ئۇنىڭ تەرىپىدىچۇ تۇر دەيدۇ. بۇ بىرلىك بەك مۇھىم. ئىتتىپاق. وعن قبيصة بن وقاص رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: يكون عليكم أمراء من بعدي يؤخرون الصلاة فهي لكم وهي عليهم، فصلوا معهم ما صلوا القبلة. رواه أبو داود. قەبىسە ئىبن ۋەققاس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئۇلۇغ قەبىسە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بولىدۇ سىلىگە بىر نەچچە ئەمىرلەر، مانا خەلىپە، ئەمىر، قوماندان، باشلىق، مەسئۇللار بولىدۇ مەندىن كېيىن. بۇلار نامازنى كېچىكتۈرىدۇ. ئۆزىنىڭكى ئاش ئەۋۋالقى ئەۋزەل ۋاقىتتىن ئوقۇشنى نېمە قىلىۋاتىدۇ، كېچىكتۈرۈۋاتىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن نامازنى كېچىكتۈرىدۇ دېگەن گەپ يا قازا قىلىۋاتىدۇ دېگەن گەپ. يا ئاشۇ ئۆزىنىڭكى ئەۋۋالقى ۋاقىتتىن، ئەۋزەل ۋاقىتتىن ئوقۇشتىن ئۇنى كېچىكتۈرۈپ، ئىككىنچى، ئۈچىنچى ۋاقىتتا، ئاخىرقى ۋاقىتتا ئەكەلدى دېگەن گەپ. ئەمدى دېمەك، قانداقلىكى بولمىسا بۇ ناماز ئوقۇيدۇ ئەمدى. ناماز ئوقۇيدىغان مۇشۇنداق ئەمىرلەر بولىدۇ دەيدۇ. ناماز ئوقۇمايدىغان ئەمىرلەرچۇ؟ چاتاق. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ناماز سىلى ئۈچۈن مەنپەئەت بولىدۇ. يەنى ئۆزۈڭ ئوقۇغاندىن كېيىن. ۋە ئۇ ناماز ئۇلار ئۈچۈن، ئۇلارنىڭ زەرىرى ئۈچۈن بولىدۇ. ئۇلار ئۇ ناماز ئوقۇمىدى يا ۋاقتىدا، كېچىكتۈرۈۋەتتى يا ئەۋزەل ۋاقتىدا ئوقۇمىدى. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ نامازنىڭ ئۆزى ئۇلارغا زەرەر بولۇپ، قىيامەتتە سەن مانا نامازنى نېمىشقا ئوقۇمىدىڭ دېگەنگە ھۆججەت بولىدۇ زەرىرىگە. ئۇنداق بولغاندىن كېيىن سىلەر ئۇلار بىلەن نامازنى نېمە قىلىڭلار؟ ئوقۇۋېرىڭلار، مادامىكى ئۇلار قىبلىگە قاراپ ناماز ئوقۇسا. ھا، قىبلىگە قاراپ ناماز ئوقۇسا، ۋاي، نامازنى ئوقۇمىدىڭ، كېچىكتۈرۈۋەتتىڭ، قازا قىلىۋەتتىڭ، ئا ئىشنى قىلىۋەتتىڭ، بىز ساڭا قارشى چىقىمىز دەيدىغان ئۇنداق بىر ئىشنى قىلماڭلىكى، ئىللا ئۇلار قىبلىگە قاراشتىن ئىبارەت بولغان ئىدېئولوگىيەسى شۇ تەرەپتە بولسا، دىننى ئالىي قىلىش، قۇرئاننى ئالىي قىلىش، شەرىئەتنى ئالىي قىلىش بولسا، سىز ئۇنىڭ بىلەن بىرلىشىپ، مانا مۇشۇنداقچۇ نېمە قىلىڭلار، مانا بىللە تۇرۇپچۇ، ئاشۇ نامازنىچۇ ئوقۇڭلار، دېدى، دەيدۇ. مانا ھازىرقى ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا مۇشۇ پىكىر نېمىسى بەك مۇھىم ئەمدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ھازىرقى ئەھۋال ۋە ئۇنىڭدىكى بۇرۇنقى ئەھۋالنى بىلگەندەك دېگەن بىر مۆجىزە گەپتە ئەمدى بۇ. ئەمەلىيەت شۇنداق بولغان ئەمدى ئۇ. ھازىرقى ئۇ دۆلىتىمىز يوق، بىر نەرسە يوق بولساقمۇ، لېكىن بىزگە مەسئۇل، ۋاي ئىشنى قىلىپ بەردى، ئاندى دېگەن ئادەملەرنىڭكى ئۆزى تېخى نامازنى كېچىكتۈرۈپ، نېمە قىلىش يوق، نامازمۇ يوق. تېخى ئۇنىڭدىن كۆرە ئوپئوچۇق، ھاقارەت قىلىدىغان، ئاشۇنداق دېموكرات ۋە ھاكازا دەۋاتقان ئادەملەرنىڭكى گەپلىرىنى ئاشۇ قۇرئاننىڭ گېپىدەك ئاشۇنداق تىڭشىپ، ئاڭلىشىپ، ئاشۇنداق قىلىدىغان ئىش بار ئەمدى. بۇنىڭ نېمە دېگۈلۈك ئەمدى؟ وعن عبد الله بن عدي بن خيار رضي الله تعالى عنه أنه دخل على عثمان وهو محصور فقال: إنك إمام عامة ونزل بك ما ترى ويصلي لنا إمام فتنة ونتحرج. فقال: الصلاة أحسن ما يعمل الناس، فإذا أحسن الناس فأحسن معهم، وإذا أساءوا فاجتنب إساءتهم. رواه البخاري. ئابدۇللا ئىبن ئەدى ئىبن خىيار رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. شۇنداق دەپكى، جەزمەن بۇ ئابدۇللا كىردى. ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ قېشىغىچۇ كىردى. ۋاھالۇكى ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا مەھسۇرتتى. مۇھاسىرىگىچۇ ئېلىنغان ئىدى. مانا ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ خەلىپە بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئاخىرقى دەۋرنىڭكى ئۆزىدە، مانا مىسىردىن، يەمەندىن، ئىراقتىن، ئۇ يەر بۇ يەردىن كەلگەن ئاشۇ توپلام كۆتۈرۈپ ئۆكتە قوپقان بىر مۇنچە ئاشۇ ھېلىقى يەھۇدىينىڭكى ئابدۇللا ئىبن سەبەدىن ئىبارەت بولغان بۇ يەمەنلىك يەھۇدىينىڭكى مەن مۇسۇلمان بولدۇم دەپ، ئاشۇ خەلق ئوتتۇرىسىدا پىتنە پاسات تۇغدۇرۇپ، شۇنىڭ بىلەن قىلغان ئاشۇنىڭ پىتنىسىگە، ئاشۇنىڭكى ئاشۇ بۇزغۇنچىلىققا ئۇچراپ كەتكەن بىر تۈركۈم ئىنسانلار كېلىپ، شۇنىڭ بىلەن مەدىنەنى قامال قىلىۋالغان. مەدىنەنى قامال قىلىپ، ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى خەلىپىنىڭكى ئۆيىنى مۇھاسىرىگە ئېلىپتىكەن. يا سېنىڭكى ئەمىرلىرىڭ ھەممىنى ئېلىپ تاشلايسەن، يا ئۆزۈڭ ئەمىرلىكتىن سەن ئەزلىتىسەن، يا بولمىسا سېنى نېمە قىلىمىز دەپ. شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە ئوسمان رەزىياللاھۇ تائالا ئۆزى بۇيرۇپ، ئادەملەرنىڭ ئۆزى قولى خەلىپە بولغاندىن كېيىن ھېلىقى ئەسكەرلەرنى قىچىرىپ ئەكىرىپ، ئۇ چاغدا باستۇرسا بولاتتى. لېكىن ئوسمان رەزىياللاھۇ تائالا ئۇنى قىلمىدى. نېمىشقا؟ چۈنكى بۇلار باستۇرۇپ ئەكەلگەن ئادەملەر جىق. يەنە بىرسى ھەر يەردىن كەلدى-دە، ھەر يەردىن كەلگەن بولغاندىن كېيىن بۇنى ئەمدى ئۆلتۈرۈپ باستۇرۇپ دېسە، ئۇ يەردىكى ئادەم ئۆتۈپ قوپۇپ، شۇنىڭ بىلەن ئىسلامىي خىلاپەتتىن ئىبارەت ئۇ بىرلىك بۇ يەردە يوقايدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن ئوسمان رەزىياللاھۇ تائالانىڭكى ھەم سىياسىي تەرەپتىن سەل ھېلىقى يۇمشاق قوللۇق نېمىسى بار. مانا ھەم ئۆزى رەھىم، مانا شۇ ھەدىسىمۇ چىقىدۇ. ئانداق بولغاندا بۇنى ئاساس قىلغان. ھەم ناھايىتى تەقۋا، مۇتتەقى بولغان بىر ئادەمنى ئاغرىتىپ قويماي كۆڭلىنى، يا بىرنى قىلىپ قويماي دېگەن ئاساس بولغان گەپ ئەمدى. دېگەندىن كېيىن مانا ئۇ ئادەم ئابدۇللا دېدىكى، ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇغا، جەزمەن ئۆزلىرى ئومۇم خەلقنىڭكى ئىمامى، يەنى خەلىپىسى، ئۇ چاغدا ئىمامىمىز دەيتتى ئەمدى، يول باشچىمىز، ھەممە ئىشنى باشلىقلىق قىلىپ بېرىدىغان رەھبىرىمىز دەپ ئاتىلاتتى. ۋە چۈشتى سىلىگە، ساڭا ئانداق بىر نەرسە كۆرۈۋاتىسەن. سەن كۆرۈۋاتقان نەرسە، سەن كۆرۈۋاتقان ھەممە ئادەم ھازىر قورشاپ بىرەر نەچچە يۈز ئادەم ئەمدى بىر 5-10 مىڭ، 10-15 مىڭ چىقامدۇ ئىشقىلىپ، بىر قانچە مىڭ چىقىدىغان ئادەملەر. بۇنى ھەممىنى مۇشۇنداق قىلىۋالدى. سەن بۇنى كۆرۈۋاتىسەن. ۋە ناماز ئوقۇيدۇ بىز ئۈچۈن. مانا پىتنىنىڭكى ئىمامى. ئاشۇ ئۆكتە قوپقان، قارشى چىققان ئۇنسۇرلارنىڭكى ئاشۇ نېمىلىرى، ئاشۇ بىزگە ئىمام بولۇپ، ئاشۇ مەدىنە مەسچىتىگە كېلىپ ئىمام بولۇپ، ئاشۇنىڭكى نېمىلىرىچۇ ئوقۇۋاتىدۇ. ئىمام بولۇپ ناماز ئوقۇۋاتىدۇ. بىز نېمە قىلىمىز ئۇنىڭدىن؟ ھەۋەس ساناۋاتىمىز. يەنى كۆڭلىمىز ئۇنىماي تىت-تىت بولۇپ، بۇ ناماز ئوقۇساق بۇنىڭكى ئاخىرى قانداق بولىدۇ؟ بۇ ھەقىقىي ئىمام ئەمەس تۇرسا، بىزنىڭكى خەلىپىمىز ئەمەس تۇرسا دەۋاتىمىز. نەتەھەررەج. ئەمدى بۇ چاغدا ئۆزىدە ئىمام بولغان ئادەمنىڭكى ئۆزى ئىسمى نېمە ئىكەن بىلمەيكەن. دېگەندىن كېيىن ئوسمان رەزىياللاھۇ تائالا دەپتۇ، ئەسسالاتۇ ئەھسەنۇ ما يەئمەلۇن ناس. ناماز دېگەن ئىنسانلار قىلىدىغان نەرسىنىڭ ئەڭ گۈزەل ناماز. ناماز ئەڭ گۈزەل ئەمەل، پۈتۈن ئەمەللەرنىڭ ئىچىدە ئەڭ گۈزەل ناماز. ئانداق بولغاندىكىن، قاچانكى ئادەملەر گۈزەل ئىشنى قىلسا، يەنى ناماز ئوقۇيدىغان ئىشنى قىلسا، سەنمۇ سەن ئۇلار بىلەن گۈزەل ئىشنى قىلىپ، سەنمۇ بىللىچۇ ناماز ئوقۇ. ئۇ ئىمام بولسا بوپتۇ. ناماز دېگەن ياخشى ئىش. ناماز ئوقۇغاننىڭ ئۆزى ئوبدان. قاچانكى ئۇلار يامان ئىش قىلغان بولسا، يەنى ناماز ئوقۇماي، مۇھىم ياخشى ئىشنىڭكى ئەڭ ياخشىسى ناماز بولغاندىن كېيىن، ئاشۇ يامان ئىشنى مانا قىلىپ ناماز ئوقۇماي، ئانداق ئىش قىلغان بولسا ئۇلار، سەن ئۇلارنىڭكى يامانلىقىدىن بىتەرەپ بول. يەنى ئۇلارنىڭكى يامانلىقىدىن بىتەرەپ بولكى، سەنمۇ ناماز ئوقۇمايدىغان ئۇنداق ئىشنى قىلماي، سەن ئۇ ناماز ئوقۇمايدىغان ئىشتىن بىتەرەپ بولۇپ، سەن ئايرىم نېمە قىلغىن، نامازچۇ ئوقۇغىن. ئانداق بولغاندىن كېيىن سەن بېرىپ، ۋاي ئۆزلىرىنى مۇھاسىرە ئەۋالدى، ئۆيدىن چىقارتقىلى قويمىدى. ئانداق بولغان سىلەر ئىمام بولمىلا مېنى مەسچىتكە. مانا ئىمام بولدى، مەن بۇ جامائەت بۆلۈنۈپ، مەن قايتىدىن، مەن نامازنى ئايەت ئوقۇيمىز، جامائەت چىقمايمىز دېمە. بىللە ئاشۇنىڭدا نېمە قىلغىن، نامازچۇ ئوقۇغىن، دەپ مۇشتاقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. مانا بۇ پىتنىنىڭكى ئۆزى ئاجايىپ ئېچىنىشلىق بولغان. شۇ پىتنىنىڭكى نېمىسى مەن كۈنىمىزگە كەلگۈچە تۈگىمىدى بۇ. بۇ ئىنشاللا بۇ كىتابنىڭكى ئاخىرى چىقىدۇ، بۇ توغرىدىكى تەپسىلىي بولغان ئەھۋالنىڭكى ئۆزى. ۋە ئاخىرۇ دەئۋانا ئەنىل ھەمدۇ لىللاھى رەببىل ئالەمىن.